بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وأصلي وأسلم على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار Пеймо Ройох, саллаллаху алейхи ва саллям, пеймо Радицат, ан Ирбад ибн Сария, قال, Ирбад ибн Сария, зьох, ва'азана Расулуллахи, саллаллаху алейхи ва саллям, зата йоумин цандинаха, пеймо Ройхихм биртхунех, мау'изатан балигатан, куарги хихм бир, ва'джилат минхал кулуб, ва'зарфат минхал уюн, Неях баргиш дилхар, неях дигаш кирдалар. Пеймар дияч камялах. Факалу, я Расул Аллах, каннаха мау'изату муаддиин. А дежлал камял, тихир камял дичи, саг камялах тарда, прощальны. Фаусина, я Расул Аллах, цавасият дитхук, ян иялар, кирш хампыш, да иман, Пеймар саашт камял дич. Так, цяқат шажуғы гулцы балар кирыж, и пеймар камял шашт цахазыр кирыж, саллаллаху алейсам. Васият дед хук. Мас ел чханы хампыш сутыр. Они алт, да, ақасты че, юхуан шажуғы ашақ цахетыр кирыж, темаж маханди, ғазутыш маханди, нагар мастығы маханби цари алатыш. Так, ца илмін сау сутыр болыж, васият дед хук, әлі уалышқан. Ишт энт цар фаусина я Расул Аллах атихир камел дичу тархит цавасият дит хукя. Пеймару ялар саллаллаху алейхи саллам усикум битаква Аллахи васамьи ва таати. Аз шугу васият ду диалах кирлыш ян. Диалах кирлыш. Васамьи ва таати ва ин тааммар алейкум абдун лейшу аштуат ва валия цуяк чингладуғыш цун мутахалыш ян. То есть бусул не аджамаат юг ми елыш. Так, даху ялар пэгмару, иннаху ма яиш минкум фасайра ихтилафан кафиран. Шо тих диссарыш, сол тих диссарыш, дах диссарыш, шоан дуққа баш лугу гишанен ялар пэгмару, салаллаху алейхи салам. Нах баш булыш, дуққа баш лугу гишан. فديت اشفع عليكم بسنتي وسنه الخلفاء الراشدين المهديين من بعدي تمسكوا بها وعدوا عليها بالنواجس واشاش باشلونش بارجيتش سسنه تحيسلش اس ليل دي اهم سنق سخلفاش وي خليف صار شاش حيانر صار نق حيسلش ان يالر وامر صلى الله عليه وسلم чаго цняках Хот лилыш, тоус лилыш. Калыш цаласлыш, знеккани арпаему, салаллаху алейсам. Ва иякум ва мухдатати л-умури. Лор лилыш, арпаему, так. Кердик едад дулж долчи, кердик еду ахж долч. На хамая лор лилыш. Ани алыш, ва инна кулла мухдататин бид'а, ва кулла бид'атин долала. Хар ик мелди акка дулж дуа хама, аз бид'ат дышан. Дин ик идакка хам. Дин цбух буат шик идакка хам. Аздариги тулуд долж дошан. Ялар пэймару ди. Таққы дуа ревайат шка аздариги жужат вот дэйант. Тулу алар дариги жужат вот дэйант. Ялш пэймар салаллаху алейсан ам дэя дуа цаму пэймар хиға дуа цаму. Ца дуа азду тш хаду аж дару и хит радиян. Тағна тихир чак дуа лыш. Ца камел дийцы че камелым чак да дацар цынах. سناخت دینز دوچ دو همی ناقیق دو عبید عتیش سناق مل مل دخ دید چی چق داد دات هیات این عدول دیا هم که از ناخ پید خوب بات رو یاخش یا هم دوت سوی بید عتی یاخش دو هم اقت یاخ کوی ناخگ وی ن دوش خید خود دات صخ و اللهی بیاللهی تاللهی از دیال سقط دو بیا چاو میشانه بدعت القير مغدولش دوا هما سع بوصل بنا خايقي مدات شرك دا ديالش شرك اشكير استخلر مدي
لقب شرك. وبشي شرك تعدي الله شو بدعة القير مغدولش تل أباس نغدولش إذ مسل دوق دولش دوا لزر بوسل نهايق خليش ورم دات إزل شو قير مي إزل شو أباسني إزل شو وردني حمد بدعة آخر. سو بدعة تقول إيغا باج ما نخ ملدق باجل خويشان. سو بدعة تقول دي نخ باب أولى تي عميه كاتك والله بالله عميه كاتك. بدعت اشتغل دقنيخ قرلو نجميخ سمياج ميخ داي وعي ميغاو شوش ميغاو قرقل نخ ميغاب تيف نخ ميغاب بدعت اشتغل هنا تحني ير بدعت تأزليل دات آلرخ وقو ها بدعت دات ير دين دي آخرخ يعني آل چو بدعت مليل دي جلوش تقو بدعت ير بدعت دي آخرخ ليل دت دين دي آخرخ ليل دو хотя шин удобно долчхана издин дотша яр хоз бидат ди суали изм амдят сарбадри ялч хоз бидат яж до ам амдят нах судуха имам шатиби зан рахимаху тааля ал бидату бидат ягр тариқа фи дин мухтараа агр хал вед адулчхан анчлы шубут кобут талдар кыс дин гаха керди кыбах каник бу зан ян тудахи аш шариата шариата тарбия Шариата тарбуш. То есть ер поклонение, ер поклонение. Цунах тарде. Эште дин йиқи бахканик бэз бидъатти ахар. Юксаду бисулуки алейха. Цу бидъатти адауд жуасак. Сэтти адауа гырцана лож дарфут. Аль-мубалагату фит таабуди лиллахи субханаху тааля. Лакын лож Аллаха ибадат ди соуалар. Лож. То есть ай соу хамбар ке дуакки ох алыш газадиян. سولن دل غا هرما دیر مثلا وی ار خلق دی 33 راز سبحان الله والوی والی تقای قویت الحمدلله والوی الله اکبر والوی افداد 60 راز الچ سو وال مادیس تخت 33 راز سول دی ص سول دی 34 35 الیسی الیشیا مثلا 36 الیشیا از بدعت دات دیال وزبور دیال واقبور بدعت مت از دین دوغ دش هم مت پیامرو صدای هم صدایال وزبور از دیج ولش سقو پیامرو دیگه در دیال وال سومیخ پیامرو دیگه خو سومیخ پیامرو دی صدای جدی داد میخ بگر حت سوالی تن حالش دق تو دیاتیل دیگه دیال وال سویخ تو اگه واشته هم مت یه واسه گام هود واشته دوست پیامرو ویگ نگهسن سال الله عزیم حدیث هدیه سریم خال داده من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد سبيل قاعة سولين هم دقة كرت هم يقى دقة وجواسك سنة عمل دال قبل الجلجات ناتشت 33 أوش 34 أولي ازدال قبل الدات شو هذا إذا كاش دي دين عياق أز استسبع يقشان ب 33 الدات ب 35 ازدال قبل الدات درج 33 قابل دیه یه گیدیس سال دیه کدومش دو قابل صدیش مسئله دی قابل صدیش دوت میگی چی دال ها ها یه عصر دیه دره دری قابل داد تا دال هنی عصرنام عادت داد تا حیره تا قید دلچر نیت تا پیک انت تا شانس انت نشی دری دو داد تا اش نه همش به خیت از آت دلشن آت داد صدها سوال وال ماركه الس ناخ مد اتليل دي جوش سغو سوال وال سوال ابن رجب زانت الحنبلي اذ بدعت ياخر ما احدث مما لا اصل له في شريعته شريعه ابوه بواسجه يقيد قهم زيد الله عليه واما ما كان له اصل من الشرع شرعا ابوه بوجدو همما يدل عليه تنتني سويش تعملاتني سويش بوخ بلي نغع شرعا قام فليس ببدعه شرعا شرع بدعة إلي آلة صغ وإن كان بدعة لغة نجح سن لغة جها بدعة إزدلي تويس بيمر زامن شو عليل ديا دوتش مثلا يا بيمر زامن شو عدي أنا دتا دولش ناخ سليل ديش دع عمر بن الخطاب أبو أندرسن خل خل القيرش بيمر ودين دتا دي ترى وحلامز إمام حلقة بحقات سارقش لا لا مزمش ليتات شيء يعني
Ислам сидеж инис. Сан халхалар кирж, сан испарс халар кирж, сан атдужир кирж. Целти агда Умар ибн аль-Хаттаб бол замин чу азюх кер дакадис. Исламс. Умар хагул баб уж бергиш. Тарах ди ан сай имам халха вакка. Цумо чуга лоат га бидат цуали лоат га яф я да джи. Йез йез гой смыслицен бидат. Иссина уали арби мет га бидат алцу хани алчи. Из ноу халар ди бандуш. Сезамен, но уда знак тоур санган лил дия дали, ханз лил диш датис. Дук кузамен лил дия датис. Сунак кирди кидиан дер, сунак бидат олия, но шарен не бидат датис. Бух болж из дали, бух боатиш дер де шарен бидат. Иште. Тахка, иш из дуть шаде ахкер кидиан. Султи ага, сбидат дак ваш дисер веди. Сод ахкер, нагасана. ما يكون يكون في أصل العبادة عبادة أصل عبادة بخبي سنجع خلوج دعاء بدعة إيلرويني مثلاً يعني نسق وشجرة مريق دقة أودينا تصدي بالقول دقة تدينا مارك قبر ديك دشان ير ديجوا دز دشان يعني يا لامز أقص ديا دوج دعاء لامز إش دوج دعاء لامز يعني شجر لامز يق دقة أزده или масладия, я рабусул днеха, ца праздник дышуан ян. О, ашел дед, уж что дед, иди был, я хай, ца хамда дуэй ян, изы, из бедатты дарги. Так, ибадат га хам содахкар, масладия, царак ад содахкишат, ца урвей ян ишбесы, ца тасбиян гадин, субханла содахкишат, ца ишли ишат, содахкар ишлер, из дарги бедатты. نجح سنة دي كوس عدوه ده دلي عبادة مشروع دوزلوش عبادة كوس عدوه ده دلي مثلا دي حاجة دي أنش بس كوس تحت سدش قش كوس تحت عدي هذا ليس فورمي لبوي عبادة دي س س س بيمر حاجة قش بس دوات شو قش لي بان عاز دش دي مثلا دي أخ أز بدعة ده تح خبل قلي أخا يا لرقيني يا خبل قلي أخا أخان شو حدي ديزر أخان شو حدش ديك دير أن عبادتلره از بدعت ده نیال شرع و بلگل یک قیاد شو خه بلگل تی یاخش های عبادت دیمک دن نگهسن حرم خ ازیتی کرات خ ازیتی مثلا آیش دیل ویگر واشش از خ بلگل یاخه خ اوتی و بقیات تاق بدعت نهدی خود الی آل خود الی آل بدعت دین عمر بن الخطاب وان دي اخش تطر حقي دجني نعمة البدعة هذه هي بدعة ديك بدعة دير انت عمر بن الخطاب يا عمر بن الخطاب وان دولج دوا بدعة لغة تقاح عربي مت تقاح دولج دوا معن بدعة توش نو هم دير يا اخي دي بخ بواتجيق دقا عبادة دير خوز دير يا اخي دات عمر بن الخطاب بدعة شن تيبار دي لغة معن دي شرع معن دي لغة معن فت يعني الشو لبوي كرد کرد دوز دو هم نوی آخه ده اشاره ان معنی بخ بواتشی قیده قامی آخه ده بخ بواتشی قیده قامی آخه دات عمر بن الخطابو یار خود ده از آلیش هات سوئیلچه دین دعو الخلص عمر بن الخطاب دین دعو الخل سوئیلچ بخ بواتش همی قیده قا یار خود بد عتدش هن سوئیلچ هنی آلچه پیامبر و صلی الله سلم بد عت میل دوش متی صد کت هن متی خود بد عتی آخه دو هم اندات فأمرنا أبروت دين لور ليلش فإن كل بدعة ضلالة وكل ضلالة في النار إذ بدعة دين طول ولرده إذ جوش غط غط دوزو ما عندي فأمر ما العهد أج متي تحق صلى الله عليه وسلم ثم عندها تسعن متي إذ خوز دين خوز دار لغة تقاح دوزو بدعة دين لغة تقاح ير خوز بدعة دين آلي شي دي ميكروفون يالر قيدي يا إستوال آلي شي وي عادتش آلي شي خوز بدعة دين نقاحسن دين دوح الأجديتي أبريلون حارم دوت شو هذه ملا دوا بوسبنا عيق اللي يجوا عادة السنة قال الشيء السنة دي الدنيا هماش ميرسكو هماش تاريخ قال الشيء كردي قدان شما خوز بدعة دير خوز بدعة تعرفي عالد شرعا بدعة تعرفي داتس خوز بدعة تعرفي عالد خوز كردان هم دير كرد هم دير حال خان دوت شو نو خوز دير يتوقت خوز حال دي ويداجي آياتر تانير في خين داتس يهي خين داتس وين يا حلق مش جاي لق مش جاي خير جاي خضر ديات ديادي نوت توت اللهم شو باخش خان ويداش توت يا إيش خانيات نو هنزق يا نيس ده خوز بدعتن ده خروش نوش استوى
Edik hem de. Sumu çok almaydı. Am şer'en deyene bu bu açı da hem yıkı dekka ibadet. Sınav diye. Hoz bit atlayır alırı. Öz şer'i kabul diye. Şam dat. Din o yakı şam dat. Peygamber o diye. Şer'en bit atlayı. Tanyak en dat. Hoz diye. Ya Peygamber ashabı şey en dat. Redvanullahi aleyh. Sadaha. خذ بدعتك الجي حقيتج ده اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا ده اليوم أز دين قاتش ده اليوم نأسي نعمة حال ذات اليوم سرياز خنو دين الإسلام ده الرياز خن ده القاتش ده حال ذات وجدوا هم نعمة شق ده الشيء ده الشيء نعمة قاتش ده استدين ثاني قصولين إذا قاتش ده صنعتوه مثلا قاتش خن ده عند القاتش خروج من جدس صنهم صودا حق قش عاوي نعمة ده الملو ve akıllar değil mu? Biz bu yayın izdin denir. Naha şaşt. İzdin dıgduğu koldu. Dal ibadetmiş dediğiniz koldu naha. Koldaz dal şey atsa yalış. Da tutak dal hayok ve şeyin ibadet iş değiliz diye. Sağak nah end kullu bid'atin dolala. O kullu dolalatin finnar. Yer peymar kamel mut derdi. Vallahi dıkdi. Cabir ibn Abdullah deyse adi. Her bid'atı her nauşistu izdin tuğlu olurdu. هر دي طول ولر جوجت قدام امام مسلم ودي سات وكل ضلاله في النار ان هر طول ولر جوجت قدام مسلم ودي سات روايه ده تاق عبد الله بن عمر يوخ يرفي مرقمي المديه درج تحور وي حال دي سار في مرقمي الدر واياكم ومحدثات الامور از لور لي يخشوغ لور ليلش انت بمرو وي كومبش Dünü kâr diye kediye kaçama ya, lor liyiliş ya. Lor liyiliş ya, halge, tuğul mu liyiliş ya, halge, maddes. Dik hem ızdaliye, hos hem çeyik edeliye, ne kaçsan, hanen de aspaya muruvek, çadırıcı şu an saniye, lor ve alviyiz A çadırıcım, hos darıcı şu an saniye, bid'at iş, en de atçu. Bid'at din su doluş doğa, şer'in su doluş doğa, bid'at doğuş, buğ bu açı kediye kaham, lor liyiliş, halk kuddüşü, ızdaliye muruvek ya, Ақы стул олырды әнт су. Жоқ жоқ отырды әнт қашын бетсе бейдіз. Ақ, пәмір әсхабы шу ек, радияллаху әнхум. Үмірді, Абдулла ибн Үмір ек, күллі бид'атин долалы, әрі бид'ат тул олырды. Вейн рааған насу хасанатан нағы әмел жоқ ұз қос қейті. Нағым қос дей әлі еқ едуақ қыдыз, жоқ дей. Нағы қос дей әддіз. Сән қос қейті дей әм дәт серім. Дек әм марке дәт сері әздір. Әнді сән ұз қейті Deri gidi tuğlu olurdu iz ent. Ahkı İmam Maliku rahimahullahu man ibtada'a fil İslami bid'atan. Sa bid'at bu subdini hayiqe deyakka olucu olsa geraha hasanatan. Dik hem deyir mudat yerim. Dik hem deyir kosam deyir yakış. İşte ıskiyet işi yiqe deyakka zık. Fakat za'ama yerçi ah kirmi kameldi. Bid'at yiqe meldi okça. Fakat za'ama az yiqe deyakka çoğu yok. Çün doğufut. أن محمداً خان الرسالة محمد پیغمبر صلى الله عليه وسلم رسالة تاتيش أبو باب توست پسلاني دال شيء دقيق دي أندوز دوهم سن تيش أبو باب تو سديل إلشنو يوخ تو بغر حتى يوخي سن حل إشت ده سسقو ياخر أسولي نيق إدا قد تو يق إتصد وقش ده تادر يردي كدولش ياخر دس يعني لأن يقول لأن الله يقول إمام مالك ودعاه يوخ دال ياخدسي اليوم أكملت لكم دينكم أستغن دين قوات شدات شنوانخ أخ فما لم يكن يومئذ دينا إرزبهم دين الشعور فما لم يكن يومئذ دينا سدينها سخانة بغمر زامن دين قوات شخان شخان دين دياخش ناخ ليل ديا دوات شدوهما لا يكون اليوم دينا تغنئ ديت بعاشو بخيطلة بعاشو مديهن بغمر دابان تغنى دين خليش وجدات سخانة دين قوات شدات از دين حل دزات از اندال آيت دوس ديش دين عا دين دوات شخن هم دي سخان دين دي اغناق ليل دي دوات هم سوى دين موجد بيت ريليجي موجد بيت ني موجد بيت دال قوات شدات دي اغتسي يوغ دي سل سولين داره شرعن بوغ بواتش بوغ ويوات شيقي دي اقام ديس حل دزات شلت اغا سولین همچ داغر دیز دی، دالی اخشن هم عتوقر دیز، پیمار اخشن هم عتوقر دیز، ده، значит это не может являться религией. Если тогда это не являлось религией, а знаешь, нахлил жду, ан, цехан дин ахдея, нахлил дядя, цех,
تهنه ريليجي خلي شاتو از عند امام مالك تاق امام احمد رحمه الله اصول السنه عندنا التمسك بما كان عليه اصحاب رسول الله صلى الله عليه وسلم تخ سنه دي بوغ مشوب ان يالچه بمر اصحاب جليل دي چم انتها سغلاترد والاقتداء تنتح وازرد وترك البدع بدعه تجدترد وكل بدعه فهي ضلال هار دي قبل دي قادر دو هم طول ولرد از يوخ از يوخ برگشت سلاف از بقش احمد ابن حنبل از يوخ تاق ابو حنيفه انت ان ياوري رحمه الله عليه عليك بالاثر اثر حي يصلح بهم اصحاب جليل دي وطريق السلفي سلف جدينا حبيب بولج بونيق تاباشر شعبيخ ابو جبوا فهمر تيشل دي صلى الله عليه وسلم ناخ تارنياق تارنياق ده اول ازني حي يصلح واياك وكل محدثه دينهار يقمل دي قهامه لورلوش الله از بدعه نحن فانها بدعه از بدعه نحن از طول ولر دو جوجت ود دولج نحن قاچم بولج قمل ديسيز قاچم بولج قمل دي نو سيدن زادات اقت يا اخوي خوز بدعت ديك بدعت يا اخي جنين بدعت خلي خل خل لغه معنى عربي متل خل ويت اقت يا اخ عادت خل ناغليل دج دو هم تدوغر خل بر خل اقدينه دنيا نماش خل ناغليل دج دو استعمال دج دو ازلحت ميكروفون خل كاميرا خل ناغت دو خماش خل خنده دو چی قیدی اخا همش کرد دن همش اجی تو آل خوز بدعت ام دینس دولج دو ام عبادت دولج دو همه خوز نیان بدعت تی مو بدعت تی اخش خویی خلط بخ بود چی قیدی اخا همه طول ولرد طول ولرد بخ بولجی نگاه سن تو توش از دلی شرع بخ بولش از دین ده صدها آخر خوز بدعت تی اخش شوشت خت خت تر دی نه هیچی دو اخش ناها سنا دين دي ربا خشي بغشات سدو عخات ترجد بريك بو سول ناها سوغد قچارغد بس سريغد هل البدعه حرا خير ام شر بدعه ديكد يمود بدعه يا خم ديكد يمود ديك خلي شي بدعه اي دوت عباده ثاني شال انت دوج بدعه دين سادو ديك خلي شي وتسغات رزد اخ از ديك خلي شي تي بدعه ديك دي مش طال بيغمرو ديك دي ان مش دي تاع اسحن متي بيغمرو من ابرات دي صلى الله عليه وسلم بدعه طول ولر دو شوان جوج غط قد دو شوان يعني الچ جوج غط قد يا خش دو عم ديك دي داتسن هل علم النبي صلى الله عليه وسلم تحقق قاتل انها خير تحقز دي تخن ديك دي يا خش بولشنا ديك بدعه دوين يرم ديك بدعه دي ان الچ بيغمر اخين دي ديك بدعه دي ديتي از دیگه بدعت دولگ خیلی دی پیغمبر صلی الله علیه وسلم سون چون دیگه خایشی تنین دین یاد فایدا علم انا گحسن از دیگه بدعت دولگ سن خیلی دلیه نا خانس دی حق گوش میده گوش میده خدی بدعتش دیگه بدعت دیر یاخش نا گحسن سن از خیلی دلیه انا خیر لماذا ما دلنا علیه سو ویتا هنیس ده ده چامن سو هنی اندات چگر دیگه بدعت دشوال یاد وی واش کردی قیدی خامش دی ی دیگه بدعت دی یاخش السن دیگه بدعت دولگ خیلی دلیه پیغمبر تو هنی اندات یه دیگ بدعت نشون دیان، هندی چه دات توس؟ اولی ما ده ما فعلها یشی هندی دات توس؟ از دیگ بدعت دلی، بدعت یا خم دیکی دلی، تو مل خویی شی هندی دات توس پیمرو؟ دات تو دیانی چه وی هندوس؟ دیگ بدعت دیا و زیت یکش؟ باشه هم دات، لوجیکی لش هم دات. تاکه اشت نگاه سن دیگه بدعت نه یاخش پیغمبر صلی الله علیه و آله دوخش بو نخ صرف لیلدو و هذا اتهام للنبي عليه الصلاه والسلام پیغمبر دی تیشم بات سن یخ صلی الله علیه و سلم تو است نه اتنی دویری دیگه بدعت دل شع پیغمبر لیل دی دات دیگه بدعت دیر چول لیل دی دات وی لیلدو دیگه دل شع دی چون خین دات دیگه دل ی سو حی اند دات از یغل دیتیس اق اتهام للنبي صلى الله عليه وسلم انه ما فعل ما علم انه خير ازدك بدعت دولك شي خوش شحاء فهمر وليل دي ادات اس يا خر انت ني دويريه فيتو ابني نيس صلى الله عليه وسلم فهمر يجو اي شي زبصبنا فهمر ليل دي تسري ازدك بدعت خلش اس وليل دي ادي تسري دكدس ويك حد دي تسري تشوس تا ازدك اذا احتج اقتدي وي مسنين دواج دير
الإمام النووي إمام نووي شافعي مذهب ويلي يلدر شافعي مذهب ده إقر لقي بولش بولش عالنا سكبيس و إمام نووي إذنك أحسن دي دليل لا تساكتهم من أحدث في أمرنا هذا ما ليس منهم فهو رد فيمر دي أندو جوا قمال دي نقع سنة أودين سدين هميق إداء قول جوا سك أز دي أندو أشنو هميق إداء قول جوا سك سنعم القابل جات أن تحديثات تجا على فعل تحن بالخاتحة تحديث ثاني دليل لاتها أسكاك أرغمنت إمام نووي زوخن فقال إنه بدعة منكرة يبوخ تبهمر أميالات تجيش يردي إيش دوج دوا بدعة تقير أن أنت من إمام نووي إمام نووي إمام نووي أنت ألي مؤلوي إمام نووي أنت ألي رحمة الله عليه خرشوا تو از انترون سبهم الحديثات اتجا ير ايش بدعت دي ان انترون هل توافقونه از ملي اخشار سو امام نووي زي اخر حيس دي اوش از ميوغي تو تو بل ايش بدعت دير ميوغي بهم الاميوات اتجا اخ تو ايلشني حيس دي اوش تون تام بجني تو ياخد دي دي اوش مثلا هل توافقون الامام النووي رحمه الله امام نووي از انترون في قوله بتحريم مس القبر كش دي مولوح سك ازولي سو كش كل جيش حيق مقدات برتج داخل مقدات ازي نسارة عادت ده از بوسو بنيخ عادت دات بركت ايه سوال سو ياخش از انت عنصو وانه بدعة منكرة ايش بدعة ده از يعني انت عنصو سو فيغمر حديثات اتجا هل توافقونه على ذلك شو امام شافعي مذهب دولج دونخ امام نووي از ايلتش از حقي تسات سو تحنين ريزخن داود ديشو вот так что, а вот так что, потому что не избит от долгшего а имам науиз из Андали, ир уахлил деш хадожда, ир тхун диз от дош. Схакда хатерним, бусубнах. Хали ибадату тауквифия, ир алнах деш хатерждэ ирш. Аж ибадат ажди тауквифиди, ибадат ти вемил деш дохам. Тауквифия агрфиахл дэни алчи, хун далил бад дотс. Поэмуру энт ан يا بيمرو دات أن صلى الله عليه وسلم يا قشو دات يا بيمرو دين قابل دات أن أسحون بعد دولتس يا قرآن تر سنة تر دليل حون بعد دولتس عبادة ديد عدول دي يشات صعقر حالخ بيمرو قر صلى الله عليه وسلم بقو يسحو عبادة عدول دي اش دي عبادة اش درقي ست عبارت بيوه يا باتس يا عبادة توقي في دات شي بيزن بولتش شي بيزن بردي يشي مال دليل ديتي سودا قعدتوه يا إيش دش عبادتش إيش توقي في نجاح سندلي زناش الدين دليل حنوم بعد دولت سع عبادة حيقر ديش يا تسع زياخ ديس توقي في دش توقي في عارف يا هذا دليل دي حسات هذا مصدر عبادة دليل خلتش عبادة دو دليل تخلتش ديان عبادة دت كما قال العز بن عبد السلام وميوخي إيش توقي في ده أم استحسانية يسقون يشكر دك دوخش دش عبادة على دليل دواتش ير اوتر ده ير مجيش متي ير مجد ده ياخش ناخيق داخش يلوش دش يعني كل واحد يستحسن لنفسه صنفا من العبادة هار سقو شينا تحداق دك ديخي عبادة سون ير خسخت هاز اشت عبادة دد ان يقي دوخش دش والله بالله داتق بغير دليل شرعي شرع دليل دواتش تسع عبادة يقي داخش يلوش مدات ثم يقدموه إلى الناس أقناه أصدق يخش وأناخ حديل يرش تديش وشان سو يردي كم دشان أج ديل جري أخش كده ديش أج ديز دات هن دوق أقناه يقين تحق خاطر هل توافقون الإمام اللقاني الأشعري أشعري ولشتان أشعري دي عقيدة أشعري عقيدة دعمل بولش بوناخ برجش طول بنب ديقز بام بياخش بولش ناقة ير إمام لقاني و أشعري و قيتو عنه وقت إمام و سو يوخنون هل توافقونه على قاعدته سو براويل يتسع براويل يتسع بسو بناخا عيلا سو فيوغ اني ألتش وكل خير اس براويل من شرعا بخبولش براويل شيقري داهم دات سوس شرعا اني ألتش توجي بخبولش داهم ويك بيغمرو صلى الله عليه وسلم حديثة هم دس اقر ديك يقول جوا زام سلفي زامي شان يعني عندي تعزناك تسال ليل دير اقر تسانا در دي
بأمر إن شيء أصحاب اشتعدا شيء شيء خلفاء اشتعواز عندي تح إجرني صادوا دين ليل ديرش إجبن تحق إما لقى نسبيو حاجو وكل خير في اتباع من سلف مسد وجدوا ديكي حق دعبها سلف وجبي صار ليل ديرش نيقطع دين حدا وخر دحمه صار ليل بيش نيقطع وكل شر في ابتداع من خلف مو مل دوجدوا هم تح بيح كاتشار دين يقيد يح كاتش هم إنه تح وين حدا وخر دحمه اسبراوي لوحن وكل خير في اتباع من سلف وكل شر في ابتداع من خلف بس حي سكيبي نجا حسن دي اشعر ايش دلي وين يعني شافي ما سبق دلي وي نيس دلي تحقت حق دع خاطر هل يجوز عندكم الاذان الاذان لصلاه الجنازه ولما لا نجا حسن خذ بدعه داير بدعه عندك بدعه دي ياخش واشكر هما جيقي مدوخي وي دوخدي تاخر شو ويجدي خاطر دق جنازة لامزة أذان مجدي ده لامزة دوخ كوي دق عاد الله وي لامزة شخان أذان مدوي وي دوي دوي وي روز لامزة شخان هنس أذان ددي وي دد ده لامزة دوخ كوي هنس الله أكبر الله أكبر سلطة قامت ده تاخد دين ده لامزة برز مدي ده لامزة ديسي اشت دين ددي وي ولما لا هند دات سوي Ne hande da söyledi. Kıçlamıza ezan deşsen, ulamıza ezan demek deç. Hoz bir dağıt deçiyiz. O da pemır çıdış diye hoz bir dağıt kuli çoğu. Şer'in çı, dua çı dua ama hoz bir dağıt kuli. Da hoz deyiz. Ha çımut, umet diye ne gahsen vey. Pırız lağımıza ne gahsen. Yedi yani rüzbun lağımıza. Ezan vey doy hoz deyiz. De. Hani al şer'in dua hoş uzdoğun de. А дыглам зади пемуру цыккни азан дятни хазади цансага улят хазадат хоздиз дахт вези кедяккач хоздат диз датс шо тасен дуцве вашкра мажике дуагыш хоз бед атдер да чо алдис хоз бед атдер хазде дыгламыз дыг адлади дыгламыз ди бохкыш бонах азан деш бохкру сен ятсан инкрлу у карду чудык сарду чуд агат тыштар адык ай азан мадир خوز هم دید سیر و نخ حدول دیاق الخلدول لامز دید دول یاق آقاد انیاش دق لامزا دق عادل هستن لامز دید چی سد دیاق الخلگوی سی از یه چی سد دیاق الخلجو عمل دیگ عمل یه چی سی تا خوش سن پریزی وی قیر ادید چی سزگو اد دیر انیاش بید عطلیل دی بیزن بلش از ولی نو چنک آل دیس شرعن همیقی دقر خوز بید عطلات ایش بد عت دت موچو خود بد عت آلت از دین دات از دین دوغدش هم دیگر تحت از مگید دات هل يجوز الأذان لصلاة العيد ولما لا عيد لامزة عيد لامزة دي تغن مصلا دي مارخي بوت چق بامب عيد ديش دوي حديث كار دوي أذان هندت سوي عيد لامزة وش دشتن دل لامزة دشتن أذان هندت سوي بول هن قيكت ها تيك مغوي هان مغوات بامر تيكا واتن دير يتن زامن خن دواتن دير مشروع دواتن دير اس سنت دواتن دير اس دين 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 سو دواتن دير عيد لامزا بو تيك شغلت هان تيك شغلت بامر دير دواتن دير صلى الله عليه تاخ بوخ دي بامر بيتي سو دير بيتي بوخ بو شو تاخ دي خوز بيت عتي اني قدا قشيس والله بالله دي اجنا اش ما جيق يمل دو اخر شخص ملو تديل وزلوره خذ بد عتني يا رجدين دو اش دوامي قد حق قول جواسك نجا حسن تحسك عيد ان عيد لامزا ازاني قد حق واليتين دس ال بو قوميتين اي قد حق قره خرص عدا شي قد حق قرد تسدوتش خرشو اول اش حولي اي قد حق قرد تيزا اي قد حق قد خذ بد عتني يا غش دينز دو اتسام Ezi buh bu açıcıdı. Din smel bu açırdı. Aleyse tadihi heye bid'a hasana ahuz bid'a deyici izi id lamza Allahu Ekber Allahu Ekber en azandır. Ahuz bid'a deyici izi. Ahuz bid'a kahana ual izna ağdı duçuz da az kamel kısina ual izna ahuz bid'a de şaşt pehmaru yaya çı amel yıkı yakı شیگر هم سعودی اکی سنو آل چی سرس خوز بید عطا آل دی تا هیر اشت دیتی
خارس دشوني وانا خارس دشوني دينس بوغبوة شميق امال دوغر تاقتت حاق نوع خاطر هل يجوز رمي الجماري توي توسمك دي توي والوقوف بعرفة عرفة تيديان حلوان لات مقوي عرفات لامد لمن يؤدي العمرة عمرة نجواسك حجل نجواسك تسودي يج عمل جميش عمرة نجو هنستغن عمرة ديوال سو دعوخا از توی توس مگدی حجول نیشار توسش می. شی خیت استند، ها؟ شی زمیت تان خات قاچه ات. توی توس خطر نحات قاچه. دل عجت بوت بیر، بات. تحت ام توسی شی عمرت دیوها. یا عربتی حد وال دیدیم. دل عجت بات تمالش دینا عربتی لات نخ. ایزلاش دینا لاتی. اتان دل عجت بوت بیر. أحاول أن تكون عرفاتي دي عبادة دي واصي أن دي عرفاتي دوت دي شي عمرت دي وغاسك يعني زول حجة بوت حقن بات خيات هنز دا اتاسق ومسلا دينا شيت دي اندات فين هنز دي اللامز دي شي يرز اللامز دي شي حنيات خيات времени наступило تحت شي يوات شخان دين يا عمرت هيقي دوغش دئس توی تو سری عرفاتی لاتری داد، تا خبید عتیس، بید عتیس. آخر دیش عتیس، خود بید عتیر حدی مادیس، خود بید عتم دیر یعنی. نه دچ بس، دیش خالچ. و الله بله دیش عتیس. الیت ذالک من نسک الحج و العمره، حج و العمره تی بلخش تی دواج دیتیس. ده؟ حج اللي عمرت يدتي بيني حج تبي مداخن جد سيق دواغز دوا دوا زول حجة بيت حج اللي إيش بوت بيت سخان حج العمل يس يا تأدلنا دين تغن وغوغا حج اللي إيش بوت حاكم بات وغوغا سقو تغن عرفت ده التعبادة دي وال سؤال إيشات قال إيشات تحق تحق دخاتر هل تعرفون بدع الخير بزعمكم بدعة ليل ملدج وسق ديك بدعة جاهز ده هماش دوزشان مع أن الرسول ما عرفها فهمنا مش دي زادش فهمنا دي زادات ديك بدعة جاهش نوها ماش فهمنا نزنال سو دي زادات ديك بدعة جاهش دشوان ير جاهش شوان دي زادش مچار دي زادش شوان مچار خوش شوانش فهمنا خين دوش نوها ماش صلى الله عليه وسلم مش دوت شوان ديك بدعة جاهش اش بدعة شوان مش دي زادش ديك درش پیامبرو لیل دیادات اش پیامبر دی صادات جدیک بدعت جدی اندات پیامبرو دین ثانی. حالی اجوز لی تحقق خاطر دان ابتدی عشریعت جدیدت. آسان دی کرد عشریعت دیق دخ مگدی یا عیق دخ مگدی کرد شریعت. ها؟ حیلام زج حیت پردی عبادت حی دیان. دی چیز؟ عندی شیات. کرد شریعت دیق دخ کردی تی دین دوتش دو هم شیگر سگو یق دخچ. والله بالله دي ياتق شي غرامي قدا قشميات تنسق يا شريعه دا قشميات يا شريعه تحدا دا قشميات يتعلب دا قشميات شي غريقي سق خارتوميس وما الضابط الذي تعرفون به ان هذه بدعه حسنه وتلك بدعه سيئه ما لا دي правиلي حال سوق يوخ ليك مسني ما لا правиلي يا بدعه خذ بدعه دشوان یه بدعت ایش بدعت دشوان این اش قاست دیت سیقی گدی پرایلا، آه؟ سین تا قاست دیدیش، هت سو سینا خادیس سو پرستوی سگو، یه بدعت خود ده، یه بدعت ایش ده. مثلا دیه پلیسی مینوسی دیه نم تو خودی سگا، آه؟ پلیس میچای مینوس میچای خودی تن حلقه، آه؟ حالات شخصونی نگاه سن اندیکاتر عت وقت تویم خود خودی یه لط لگیره یاگی گات این میتر نه مدت یعنی خشیلی ملا خودی سگ دیا خود دی که کل دات روی آخه خود بد عتی ایش بد عتی مشت قاس ند سگوت اسب سن سنی تاق پرایی لیت نخ قسم بو ومتى يجوز لي أن أبتدع ومتى لا يجوز؟ أخ مز بدعة ديش ياس مز بدعة ديش ياس أس إز قاس ديش يسق إز أس حيوك دين سو وقت أنه شو حيوك مش مواغس وإتشرا هات سو حيون عمدي وقت هاد أخان بدعة ديش شعون أخان ديش ياس أخزام ديش
Я укуздиешь, яцу, алу, алсу. Но я же должен объяснить мне. Нахакет тыл ца правилы на дайализиас. Чтобы они ориентировались. Есть. Мы че есть? А? Хозбит атти, ишбит атти. Где правила? Как разделить? Мы же хвастаем бы без саники. Ал на тхун хат сёгни. Бодр я уж. Тахна гасынна а. Из хозбит атмалагды, ишбит атмалагды. Ал на хбукхюн правил яха. Вот ориентируйся на них. Ну, еще ж баш бэм пхюн тахна. Цана мунга. Цани о кулил ни, ца список киди ал на ирбит атны яхаш. Укар вообще бед амун кара йогни, ич бед атнир. Ярал ца список кинин, ца алм яха, яр бед атдат цяхаш. Один и тот же вопрос. Там уж тхул цо ориентир. Дейл ялч Мухаммад ви, салаллаху алейхи салам. Цу ха энду жду ак амел вейлор дой, халл юх халвах вейсу. Сагу тул вал чи ши гуду хуя, хуна ваха ши тул вал ри. До игр хал ши, нек тул бам цин. Да и хаус не, ну сейчас он неправильно пошел. Первая точка отсчета, видишь, я хаул он метик. Тик да, ох, и тик гир начинает уже, да, мы что бархал, я не, давай еще раз. Что гори, сухал, что гори. Здесь из, элементарно, хам, да. Сюда хе тул волочи, тул лугу отца. Сразу, да, о, да, волни. Делил ж Мухаммад Мацвар, салаллаху алейхи, цыганвар, суфы охр. Все. Цуфуёгр, цулил дяди, лил дяди, циха, нагасан, эту батя атанзам. Валлай билляй, бэкэ, дух чуал бэ. Аль-Избна Абдусалам вуху, ван-Навави вуху, ван-Гуммари вуху, цыканье фуёг, ястанкируна салата ррагаиби. Амиягини, ал-нах, гахат, чхудда, ал-нах, это тоже. Царь вуху, салата ррагаиб, из демигдат, бидаттас. أما الغزالي زي إمام غزالي أبو طالب المكي زيوخن يقولون باستحبابها سنة زيوخن إصدر صلاة الرغائب في حال دي تساتس قيتها وهذا خلاف بين العلماء عالنا هيك باش لو يتير سحبو الشهر بدعة ديوخ وقار مستحب ديوخ فكيف تقولون تعمش طوال أجوانخ أن الضابط هنا هو العلماء Ухкозы, хозбит атти, ишбит атмалады, квасты, хрёны правил, хрёны алмнах. Мышл Аллах, сук. Я аслюк, мышл Аллах. Ершёж алмнах, цабол чар, бит атты, зёх, цабол про, салат рогайб. Цабол чар дейны, мустахаб да ёхни, суннат да ёх. Такка, цо мышл кул правил. Ва идахталаф ал улемау, алмнах, нагасан баш бен бали. فيما بينهم على تحديد ما هو بدعة وتحديد ما هو سنة سنة ملغد بدعة ملغد إجباش بين خلج حال تحن توابنو سنة دات بدعة نزوخ ووخ توابنو سنة نزوخ إجباش بين خلج كده ديت إلى أين نذهب معشر المسلمين مش قد دوي بصبناخ مش دغ ديزوي ديالي لشن محمدات دغ ديزوي سن أصحابش دغ ديزوي تجير حيز ديزوي صار فليل ديت حاج ديزوي صار ليل ديت دلي دين دو صار ليل ديت ديت سي دين داتو اسوبدي سيبا ديك يا دون ازني بارات وغوا والله بارات وغوا هل يمكن ان تذكر لي يوحنا عنا بعض البدع التي ارتكبها الصحابه اصحاب ليل ديت دوج دو تحدوا بدعتش خذ بدعتش دير جاج اجي حاضي واشتي دريبي حدوثل ما لغني بدعة تجد أصحاب الليل ديرش الله بالله الليل دير داتق وهي عبد الله بن عمر دي سرق تعن ماجي حشم وينجي ها الصلاة خير من النوم ياخش دوها ما أزان جح تعن سقول أزان ديجوش سقول مقلن جح أخرج بنا عن تصني فإنها بدعة تسقول أنر بدعة تر لامزا قيك جولشو أخرج بنا دار داخل أوزر دادخیت و الله او ماجیش لامز داد دست قطع داد دویه دادی صر بدات داد دادت الله دادت دخک اصلات خیر من النوم اندیت سقو خود بدات دیر اندیت تاشی لامز حدی میگیت سو ابن عمرو خود بدات خلط سو شرع انس دلش خان ایش بدات خلط سو هل يجوز ان يزيد الناس على الاذان
مثلا ازن دي چخان ناخ وي حوخ عادات دير سودا كيشي حي على خير العمل آل شي تحبوا تحيوا توباج مي ولاحت شو ما سودا خايتي ها حي على خير العمل حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح يعني حي على خير العمل حي على خير العمل يا خش ننغم بي ب السود حق شيء ولما لا هند حق شات السو وش دق شات يا أخي هند حق شات بدعة دون ده دق شات بيمرو عند حق صلى الله عليه وسلم أليس الصلاة من خير الأعمال الله مزني ديك عمل يرديتي أديكش عمل قول يا آخر ماردي إزمان إزما ديتن سود يا قش قداد داقش يتيس والله داقش ياسني داز داقش يتيس شو أشكر هما جقي هندوه ناخ ألا نطبق هذا أخذ ذي يعني قي داق مجتي قدر جقي دوخ شغلش مجت إذا مجت يقدر جم مجت ولا نترضوا بذلك دال حنز بدر الله هو كوكازي وغلغ ميخ ما اسمه جد وغلغ ميخ ما اسمه جد دوخ ما جد جدي Сан мэждиги на гасан нясри мэждиги, допустим. Нясри мэждиги мы вообще не на удинет мел должно. Мо мел должно, хам должен на хет из дуч лил знам би. А нясри мэждиги, допустим, мы вей ламз кайкча. Хайя ала сала, хайя ала сала, хайя ала фала, хайя ала фала, хайя ала хайр аль амал. Ханчит я ашма азан дат дат сей ан азан дечинг. Из вей сауди ахка азан хитад вей. نیاسری مجدی اختر فقط در غلظه میخ باش بوس نه ها او دین دوخ دش باق ادین دوخ دش نیم ازر بد عتیقی دخک یه دخکش شش مداقی سنا خن عال توش بد عت از دین دوخ در دهن عال توش آشش ملخ میگه دخکی ای سنا خن ولش دخ از آج شش کدی آج نیل در بد عت نمی الگه یه دیگ بد عت موالی آش ادیگ بد عت مارکی یه فتخ شو خاتش революция гек ух мехк меложва о чо бит аттиқи дақат адди ниясри мажги а важлил дир цудуха азэ мегидат мегидат шан анс мелду атшну ама дерри бит атты тул олырды зиқи дақ мегидат цаққатырды хал яджузу ас-салату ала расулиллахи саллаллаху алейхи вассалам баъда аль-утаси аз масалади садг аршиндан чихнул والبدي مثل أن يقول تأخذني مسألة سجويخ الحمد لله والصلاة والسلام على رسول الله فدات زيالك الحمد لله أنت سو عرشين بدالينجا سلطيها والصلاة والسلام على رسول الله أن صلى الله عليه وسلم بيمرة صلاة الله سو مجديز دي هل يجوز ذلك أم لا مجدية مجدات أز مجديات هي نجح سن يا ويدي أنا عرشين بدالين جاها الحمد لله ولي ولي وال تخو صلاة والسلام على رسول الله يا آخر صودا قشيتي قعدت وغيش از صودا قشيتي هند قشيت او يا بروس يا وام زدوي هند قشيت از شو هم غويز مسنين صولديك فهمرو تيجي ان دوات سنديرديز ده فهمر ان ديتي بدعت ديتي تهدين صدات ميك دات يا أخي ديز تحسن دوخ ناها ينقيني فهمر تسديها دوجنا هماش ها شوي در بدعت لارد سار شوي چوغني انا بودر حقاني خوز بدعت ديوخ ساني بدعتون حسنة دير خوز بدعت دير ان يقدر نيقدر ايش بدعت ديوخ شرعا بغبوا تشيق امل ديخ قا دوجنا هما ايش بدعت دي هن داقشات داقشات ساقو نقع سنة الحمد لله شيك عرشك مدالجة والصلاة والسلام على رسول الله يا آخر صود أقش صنع عادة لا تزش تعودي السناخة عمدوية ديل الدين بيمر سنة هم صود قد أن قوان قيمة دينها دال لاتكو قصد إيش مارك يا ملج موتعون قوان حستة بيمر حستة بيت بات يا آخر بوانا اش بوجوش حدن خيت ساتسر الددال عليل دي هم خيت ساتسر اتسارق ارشن بدالين جاها الحمد لله ان آل عمد يادر اتسارق شاشكر الحمد لله والصلاة والسلام على رسول الله سودي اقرتار داخت سنير جمعتي اشو حاسد بواب باتي
Так? Да, хватит, мы судяк. Чувала хват. Аж умдя чинги, да, хватит, мы днага. Маана суют и табара бида. Суют имам суют из анту. Имам суют и яхж мудаги веди. Имам суют из анту из бида ты. Сагу из алла. Алхамду лилла и анчил ты алла. Вассалату вассаламу ала расули лилла и алла. Цабол чар. Кыш мях дудш да кус. Цхак да хатр. Хали я джузу. بعد قراءة الفاتحة أن تقول لامز بسم الله شاء صدق الله العظيم على شيء بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين لامز بسم الله شوالح يخير تقواتنا وللضالين آمين تقواتنا صدق الله العظيم ها على شيء تحبول شهر قوار ديش شوال مواليس Хотя цен цакани на бух бейм бат сунни не хадиш казац ал дизен обязательно. И суннат да на ну олж дас маслани табол чарни за хайца лил диз дали но кор диша чил я сак кор диша исти мялин га кул хуа Аллаху ахад Аллаху самад масла кор диша садак Аллаху алазим оли аламиз бисмил диша вел че вала доллин садак Аллаху алазим хана лиша Ламин бисмилла. А? Пэмору эн дуатсин дэ. Пэмору эн дуатсин дэ. Атак дэнэ, вож айэтты, я айэтты, вож суратты, я суратты, ца дэци. Ламин бисмилл сурат дэци. Урандр. Дэ. Так, кыдолч сурат атих, алиш калыч, цун тихан алиш яхц. Эзэ мэгиш калмы дэзи. Пэмору эн дуатсин дэ, ал мэгид дацу, а вэжири. نجح سن الله مز بسم الله تعالى صدق الله العظيم يا غشك دعودي السنة غا عمودي سديال وزن القوان دين دار دوش قيمة دين عدال عزب من الدسم إز ما أركيد أتسو أنا потому что нельзя это делать ты нельзя сюда вей пэмар лил дер лил ди дец так قد حق خات دون هل يجوز أن أركع ركوع التلاوة كما نسجد سجود التلاوة Orada şuajı ne gelsen sucud dediği geometri gibi yitmetti gibi kıtmetti. Semetti de mi kaçın gelse o sucud doy. Doy. Sucudu tilava ele alçadı. Sucud doy su. Aso şu sucud diye var. Soru kuğ diye var. Zaten kıt doy. Ne gelsen orada iş suvağı. Orada işe sucud dediği geometri hatta kaçın gelse o kurt ati gilatta sucud doy. Асо суджуд дивалсу, суджуд тиди руку дивалсу. А? Мегдис. Руку тилава. Не суджуд тилава, руку тилава. Ор деш деш дуа, руку ал мегдити. Ханди мегдатис. Хан цани аддухун, допустим, дин. Цани. Хоз бидат жах жлил жу, сагу малах чу. На хунака ая, ая аддухун фил Куране. Куран тиха, ая тадуллу алейхи. ركوع دي مقدان سجود مثل ركوع دي مقدان كما قال الله تعالى ذلك وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين ركوع دي شرطة ركوع ديلش ده الأمر مدى دي ركوع ديلش سجود دي أن أمر درق تر تاخذ ركوع دي مقدق هم مقدات قر ديش واغش تقو سجود دي ديش متى من قاتش سجود دي تدتا ركوع هن دي مقدات سن متى الدقم سقو أعطوا يا غر حياة الشيء فأمروا تحن مت يقر دي الشخان ركوع دي أن مت جي يا سجود دي أن ركوع دي أن دات سنة دي مقدات هل يجوز لنا أن نستدل بها سآية ثانية دين دليل لا تسا واركعوا مع الراكعين دالهم يوه ركوع دي أركض برجلك يا حسن ثانية دين دليل ملا تسا دي بي دي أيو فأمر كوك عطوغ أنت أني ألشيان نتسنس دليل ملا تسا دي بي سن خيحة داق بحن دعوز من عندين كوك عطوغا ويبيز برمليل دويني سودا حو اون ثاني هن لاتي شاس دليل ها كوك توغش غلطيرا دي نك دوج دق دليل لاتي شق ركوع دي ان الشي ركوع حدي ما ديست حي سجود دي ديش دم قاتش ارأيتم هذا التدليس وانخ ازل خارتس وازل نخ اغبر دين ديشون وذاك التلاعب بالدين ازل دين ثانيه لوزر دير دين ديشان ير تح
ستر دوزد و بدعتش یار میگیده یار میگیدات یار بدع حسن ده یار بدع دیانه سیئه ده چی گردی دگه دوخش دین زدات شد و بوه باش دو همیشه دقیقه خود بدعت دیری آخر از زل تدلیس سوال صادی نخ ایخبر دین دیشون اسم از زل دین بیگش بر دین دیشون پیامبر دیادات چون تیع بیا کج اصحابش دیادات تابعینش دیادات یه سلفش دیادات شخص گو دیادات شاش کن همیشه دقیقه خود بدعت دیری آخرش آخه شاید راز دوختش دو هم دیگه چاری که دیگه آیر میگید داد پدرش دیگر میگیش خالچی علیل در بدعت می‌دی پیام علیل دی هم می‌چت یار هم میگیش داد دین دیش آن ازلچ آدی دین بیگش بود نه ولای بله دین بیگش می‌پش ایرچام می‌دیس تا اخ تاق دنی هل الاحتفال بالمولدی پیام دین رج دین ات می‌چاد در بدعت د بدعت داد دینیه بسوب دین گه دوش دو بدعت دیس تاخ استرديك صناعة الطائرات والسيارات أم لا؟ دعو مصلحة دينا زودش فابريك جيقني سمليوتش حيش بويزدش حديش مشينش حيش ساليخ تردس اي بويزدش بردومت دياديتي ناخ بامر زامنش عمش خانتز انا از صناخ ترديه شي يوخ عالمنا از السعدة هير دينين هم مدي ويدو ترني شرع مدي ميدو تردال ديش دو عبادة مديني تدوحا إذا لم تكن كذلك إذ سنخ ترديتي نقع سنة واش دمي ياخي إس فلماذا تلزموننا وتقولون لنا لا تركبوا طائرات ولا سيارة تاك سنو ألو أش تخوغ يوخ أخار تاك دي سمولو تتبخوش تاك بويز دشت بخوش يعني فداش دي سنخ ترمجد إذ إذي رازنا هماج مدي إذ رازنا هماج دول كشاش تخوش يردين سخوتنا هم دو يردين ين هم دو تا خنوا واش دی بدعت واش ملیل دو بدعت شو سمولو تد مخوشی واش ماشی نش میوی حق له همدات واش دوت و دوت دین مت دین دوز دو همد و دوت سمو چا بدعت مالت عربی مت قاعدین بدعت اولی دین بدعت مرات شرع بدعت مدات فامر ولی اندوز دو بدعت از مدات هنو تخار شو اذا كان الاحتفال بالمولد نجح سن فامر دین رجدين اتمی چات دره مما يقربكم من الجنة يلسم القرق وقوش هم ازدالي يلسم القرق وقوش هم ازدالي ويباعدكم من النار جوجة جان وقش هم ازدالي فلماذا لم يأمر به النبي صلى الله عليه وسلم بيغمرو هاني اندات ازدئ نقحسن جوجة جان وقش هم دالي يلسم القرق وقوش هم دالي ازدين اش ديك عمل بيغمرو هاني اندات ازدئ يوخ عاونا خاطر جدش هاني رجدرقش просто خاطر جديرش هندي أدات هل كان النبي صلى الله عليه وسلم يعلم أهمية الاحتفال بالمولد أي شيء دين دين رجدياني تنه واجنة شو واجنة خلره لورد ديزلجي أتمي شارد ديزلجي خوش خنوي بيعمر شو واجنة زدولك شو عملولك خوش خنويس خامد ديزن ديز تدي أم كان يجهله يس خوش خنواتس نجح سن وإن كان أزني نجح سن خوش خنولي أن فيه خير تنجح ديك دولك خوش خنولي إز فلماذا لم يست لا يستحبه لنا لم يستحبه للناس أخنا خادي السنة تشو عن الليل ديلش أن شيء ده حقيقة شيء ده بلغ عندي قدرات توز خطر ده هل عمل الصحابة والتابعون وتابع التابعين بالاحتفال بالمولد فمردين رجيني أتبي شاهد دادي أصحاب جي تابعون جي سان تحب كابوز بوش اتباع جي قابع شرچ ديد يديدات وبروس ديد يتي دي هم ديدات سارس ديك عمل لي ديك عمل مش لي تاي سارس ايش ديك يا ابو نخ بم يوغ تاريخ بيمر صلى الله عليه وسلم خير الناس قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم اتقاب عشر شبيغه تقال توب نغدي سو قابلی اودا من دی پیام رو اگر دیگه باش بوانخ بایش ان هنده داد تازه دیگه بوانخ اش بله دیگه عمل ازیلی هنده داد تازه دی یالس مال اش گرگ بگو باش یالس مالن جوش هتین گم باخ باش از خالج پچی بود یاد داد تازه خیم داد تازه تانس یه دیز نان تانس یه پیام رو سوند تا تیح بیاز باتش یه دیز دوچ دو همکار دی تازه هنده داد تازه اخ نخ ایغ مبی
Нацит-то тежа, азда дать элче, оставь человека в покое. Вайда кан хайран фалимада ма даллана алейхи ан-набию саллаллаху алейхи ва саллям. Пэмурута ханис бабац, ши асхабыш, штабиинш, цар атбааш, дэрикши уммат. Цудикин та ханис бабац, дан халхан дэккадац. Факайфа якун идан хайран акална хок, цу асхалх дэккадеци, цу на хахи кадеци, дик мыштхул цодак. Дик мелду ахам цу халх дэккад. Цу асхалх дэккадеци, дик мыштхул цог. Йох, хаттер дэр. وليس هناك سبب في عدم العمل بكل ما ذكر عن ذلك عمل دي سادولج دو هماج دي دي مگ دي ير دي مگ دي ازان غير صدق مگ دي ير دي مگ دي ياخذ دو خاطرج دي اج حن دي قابل دي عدد اتسنا حن دت سارش شماش ميل دي سارش دت هني الچه الا انها كلها بدع اج بدعت اج دون دير دت سارش ازان غها حي على خير العمل ال تر اج بدعت دون دير دي دق لامزا الله أكبر الله أكبر لامزا قيكت إش إز بدعة دولن دير السنة قدوة قدوة هماش دت سار إز بدعة دولن دير إز دي شواتسن دير هني أسلام يفعلها النبي صلى الله عليه وسلم فيمر إز دي أدواتسن دير فإذا انتحق لماذا تعملون أشياء أخرى غير ما ذكر إش أحواق دير إش دوات إش قدوة هماش فيمر دي أدواتش دو هماش واشوش هم دو يتحق يرجوي قابل مشتو نيه حجل دين عيد لامزا أزان دي قابل ده داتسوي ده دي تخدق لامزا دي نقحسن لامز دي ويدوخ كي أزان قابل ده داتسوي ده دي ده داسلي حي على خير العمل آلر دي قابل ده داتسوي ده دي ده داسلي فاتحة دي شاة يلطيها ولا الدولين صدق الله العظيم آلر قابل ده داتسوي ده دي ده داسلي عرشن دان واسقو الحمد لله والصلاة والسلام على رسول الله يعني سول داخر قابل ده تسوي دوي دت هند دت سوي شماش قابل بيمر دي ادوات سن دي ادت اجي بدعة دول دي ادت اقدوا هماش بدعة دو هماش واش اجي بيمر دي ادوات سن هماش هل يل دوي تحقيرش قابل مش دوي لوجيكا كده يا يرش واش قابل تدر جي بيمرو دي ادت يا واش ليل دي رجي مش دي ادت بيمرو اجي بيمرو دي امتشت هندو ويش دات تاش ده دات ان ولج واسق وغه بيتو اله هن والوي از ده دات پمر ده دات ده دات سحل دولي وسحتي پمر ده دات ده دات يلا چي سن والوش تنو ني دق سن والوي تنو وغه بيتو ازيلي دين چور دا ونوس پمر ده دات ده دات يلا چي دين چور دا ونو پمر ده دات ده دات استو سيگر سو دوغ داس نپليوات ياخجليلري از دين چور دا ونوات Это как? Не, пэмэр дэр дэд азиахары, цу дэд уацэр дэд дэд азиахары, дэнчэр дэвэнду вэхэ битту. Пэмэр дэдэли дэд ецэ сэбизм бэр дэд дэ, сэбизм бэр сол дуақыр дэ азиахары, дэнчэр дэвэнду вац. Нису. Как это так? Ай? Шок етыш амди? Валлай билля, дац, шок етыш мы дац. Сок етыш мы дац. Вэй его просто дэй, мы обманываемся. Вэж эхэ дэжди, опыш бутыш дэхвэй. دين دواتس الخام خو وين دين والله بالله دي دين دواتس الغواش خوش شا دين دواتس ماش ليل مدوي بيمر دي دواتس الغواش خوش شا صلى الله عليه وسلم بيمر ليل دي دواتس ماش مدوي ну глаза закрываем удобно удобно все из такой ليل وين خلقيتي تسخيتي يعني تاق بيمر دي دواتس دو هماش ليل دو ناخ يبي أحق ده رجنا أحسن ليل دي إيش يتش بدعة دلي وتزعمون أنها من البدع الحسنة شاج ليل دي شاري خذ بدعة دي رجع رشت يخكش إيش هن ليل دو وما الفرق بينها وبين ما ذكر هنا هذا زي عدي سارجية بيرما ليل دي دوت سماش صلى الله عليه وسلم ناخ ليل دي رجية بيرما ليل دي دوت سماش ما لغي تاني قرازة از بدعت از بدعت از لیل دیادات پیامبر از لیل دیادات از دیشات از دیشات دخ یار مگی مگی چرت مگی مشتقل از تعتر خالچ یار دین استات یار دین استات دخ تحقق سهم ده پس لد نی خاطر هل من الضلالة أن أعتقد أن كل بدعة ضلالة بدر الله دينا طول ولردي سون موتر سو سو بیش دینی خالر سو تیشر
أن كل بدعة ضلالة هر دينس بوخ بواتي جيق إمل دقا ول دولج دوهم طول ولر دشوان أن تسوت يعني سوسا تري اسو بيش ديني خلري اسو طول ولر ديس ديز ني أزيا هر دينس مل دوات جيق إمل دقا هم طول ولر د يخ أس تسوت يعني چاون وسو وبيش ديني يولج وسو طول ون ويسو تسمو چاريا طول بم ميو نخ А? Нет, цуму чаря нах, тул бомбёх. Тул олар дейс. Пэмар олил, мэл дэя дуат шу дуахам, дэрэгі бид атды, эс тул олар дэ, яхэш убиш дэйн ёл жуасад, тул ван ви. Ай? Ажлах тул бомбёх, инах. Худят дэйн, ва? И дэрэгі дэй, вот так, первину цима дэди он. Так, ка? Ам, أن الهدى نيسدر نيسنق أنا أعتقد أنه ليس كل بدعة ضلالة يا درج بدعة طول ولردات يا آخر إز نيسنق به أزاخ هار بدعة طول ولرد سوتسوق تيشجوا إز طول ولرد это заблуждение زياخ جوا سقبي заблудчи هار طول يردي بدعة هار بدعة طول ولر دات درجة دات طول ولر ياخر ازنيش نقبة это заблуждение это неправильная дорога хули изышт قيتن زجو قيتري اوهو يوخ каждый пэмар улил мел дядш дэду отшду ахама از درجة بدعة طول ولر ديوخ اوهو از طول ولر اوهو يوخ Каждый день не имел дека должно, а мы тут волер дать из нису. А? Не, наоборот, не тис. Поймарши, кулу бедатин долала, хар бедат тут волер дей анхайандр, поймар, салалласи. Ва кулу долала, ты финнат, хар тут волер, жужа тугод дей анр, поймар, цедеша, тетежа, цанья йох, هر دی طول یارنی بدعت مل دلش دو اما نوش است و طول ولر دیوخت هنی از یه آخر طول ونو از ابیش دنی یار و خویوخ پیمر این دو اتر پیمر این چی نیست دو علدر یوخت و ها ها کج دیم بدعت مو طول ولر دات از من نیست نیک به خود بدعت جد سنی قی از طول ونو ات نبرد نیت چیز اش دلیلش دو پی وی واش دي ديزر اوزادولش وي ديزر اوزادولش دين غولي وي ليل دير دين داتس وي ليل دير از ليل دي چار ليل دير داتس تاق حجل عدي ان النبي صلى الله عليه وسلم يقول پيمرو يوخ يار پيمرو ياغت الي حال انت ويزا وجيش داوش نامو دي شو ديانا و داريك دينين نقع سنة يار دين سوق حوالي اخن قرآن تعبوخ بي سنة تعبوخ بي باتسي وفنيخ كومنيخ كار از ياغلوك إن النبي صلى الله عليه وسلم يقول كل بدعة ضلالة هار بدعة طول ولرد أن دات يعني حال بيغمر هار كل ياهر من الألفاظ العموم دات يعني حال عال نيغنين لوت عال نيغنين استلاحة عام دوج دو لفظ دات درقي چلا تاتو تاك بيغمر أن دات يعني حال دين درقي دين دين يقيمل ديقا دوج دو هم بو بواتش طول ولر دي ان ان دات الي حال والله بالله ادات قني انا نغا سن سو بمر هم تص قولي ين ين دين سن ين وبشي سو غات سني حق دي غرام ليرم بلي اداس دي صدها بمر يوخ ان النبي صلى الله عليه وسلم يقول كل بدعه ضلاله هار دي بدعه طول ولر دي يوخ بمر وانتم تقولون وجه لا نت ليس كل بدعة ضلالة هار طول ولر دات سنين هار بدعة دات طول ولر بيامرو هار بدعة طول ولر دي يوخ أواش ياخ وي ياخ هار بدعة طول ولر دات بيامرو يوخ هار بدعة طول ولر دي وي ياخ هار بدعة طول ولر دات ده شو تكوي والله بالله ده دين سميل درم دين سميل درم ده سيدن سعد الدين يقيم قاعله يرديتي بدعه تاخش سمولوتجي بويز دجي ماشي نجي
ты дух барц ажи, нех ада тыжи, нах лили же шашти кедиана, йохкур ицер муамала тыжи, арден хуслуж до хамаш. Нех ада тыжи, мирской хамажи, и стоит и мукала. Иже, царь шей хукум духу. Царь ягдиан, ада тыжи, и цему дужу, чама яги, шарен, особенно далил дин, каста, хам мелду ацере, делик мегиж духу. А ибадат иштани и мукала, ибадат ты, دلیل دیگه خون گوش دالت دلیگیش مگیش دادن. صد تا عبادت حیقر دک دوغیش دادن دلیل گوش دالت. او گز نی حیقر مالا خمی یک ادغم مگی دخونه نگهسن. تو عیق ادغم چه مگه قسط دین نهی دیتی. عادت یک ادغم مگی دخون نه نی راز نه عادت دخون. نشیم ات سهتیم پوتیش یه دین ده یه عادت ده. پیامو استد دوتش ویش دین دین دلش دو هم عال دین. شریعت عمل عبادت از دلش دو هم عالل درگی دی ناخیت کرد مل دیا کپه مر مل تیل دیا همه طول ولرده پی مروشی یخس آنها یخ طول ولردهتیس ناخ کردی دیا کام تاوردی تدردی خوز بدعت ده تدردی ایرش یاردی بدعت ده یخ ناخ اش یخ ناخ تا بدر عالش دی عال ناخ یخ قویگ دی حقلی بوز بولش عال نه. آرائیتوم المخالفت الصريحة تقمه الجحیل جو پرتی وریچی دیم بعد گویشان و حقلی نخ بعد گویشان است. لمن تزعمون انکم تحبونه و اش دوق ویز یاخش گتر حال دوخش دوش بولش دائما حال مداخی وی دوق ویز یاخش بولش دل ایلچن نه دوح لیجی و پرتی وریچی بعد گویشان. صلی الله علیه. تو دین صدیان هر یک کرد میل دیگه کام طول ولرده یا خواست طول ولرده اتیار مرازیت نی پریت وریچی پس مرد دوقیز یاخش بیتی یک میل دوخش بانه خونم دوقیز دوقیز رشت خون تعواز سما خلیس خالد صدی و تعشقونه چون کسات ساده شش خوان چون تانیالس میل دیگه ارتش ده تان عاشقیت ارتش ده یاخش بانه تر از زل دی پریت وریچی یشی دل ایلچن محمد صلی الله علیه وسلم سن قمی اللهی ها و تحبون اهل بیتی سن تین نخ پیغمار تین نخ پیغمار رو دی وسیعت دیاد اوسیکم قیدو ها یا خز وسیعت دیاد دویگ دی بی اهل بیتی سن تین نخ سن تین نخ یا خد پیغمار رو دی اشانی قی قرآن دیتاد سن تین نخ بو اجنی سیدی دیش لو اخنی پیامبر تن نخ دوخت بیست خوانه پیامبر دوخت بیست خوان سلام سی یاخش بولش نخ از زل پیامبر دوخت لیش کولی پیامبر ودی دین ت کردی قیمل دیا کام بدعت نیخ ات نخ بدعت دادش ها لا والله ثم لا میلیون مره میلیون راز نیت اینیت بق مدادش پیامبر دوخت بیزش با سلام الله سلام پیامبر اصحابش دوخت بیزش با پیامبر این نقد دخ بیز ول شگو صدیل وز بودنی پیامبر سنت بردید مدت چین مگه مگهش دین صدایش پیامبر لیل دیا داشت و همچین قیم دو آخر داد دین دیری آخرش نیل زدی مگ دادش همچین صدها دالویک همه اند توی نگاه سن خوی تحر چه قوال جاق از یه آیت دی اون قهوینیم یه قوینیم و این دو قویزی پیامبر صلی الله علیه ارینتی دیری قوین هر هنیا چه عال نخ انت حسن البصری انت اندوت پیامبر دو قویست خون یاخش بول نخ دل دو قویست خون پیامبر دو قویست خون یاخش بول نخ صلی الله علیه وسلم تن دو حل دال آیت دال دیت شان ویزی نگه سن خیلی دال دال یخ اعوذ بالله من الشیطان الرجیم قل دال سرگیخ یا محمد سناخک دالخ این کنتم تحبون الله شونه گحسن دیل دو قوید زیاخش دلی دیل شوش دو قویزی فتبعونی سونت حدول آل سرگیخ حینت حبول آل سرگیخ ایخ در دی آل سرگیخ ایخ چه در مدی آل سرگیخ دی یحببکم الله دل دیز دشو آل سرگیخ اق و یغفر لکم ذنوبکم دال شنگنش گشت دال والله غفور رحيم گشت جوار ديال و آل قخيت مي ور ديال و آل گشت دريه قخيتم بريه كردات اغلات سنسگي
نعمت كردات أولاد عنزقي يلزملي وقت يلزمل وقت كردات أولاد عنزقي أكردك يا ولدين عدل ولدين معمدي جوجة الأرواح كردات أولاد عنزقي شفاعة كردات أولاد عنزقي ده البرم ده نشل ما أزدري كردو جوا الله بي الله تو يوخ ويجدي اسبيغمر أزوي تاو يوخ دهل إلش محمد صلى الله عليه وسلم تنتيح شدازي نجح حسن سو ويت واجي آخر بق نشو سون تاخدوك ديز نشو تنتيح تدازش بدعة تجليلش دليل ديش دين سميل دوات سنو هماج ليل ديش دعدو لش شو دين كي يقريش واش سو دوك بيت زياخ أزوي تاو بيغمر صلوارش واش بيغمر دوك بيت زياخ سو مين ليل دي دوات سن ليل ديش سن دوع ليش بقدات بقدات يشو راس مليار دراس بقدات زي آخر ديالو صدحة عيخم ليه بصل بيجري يوي عيخم ديت بدعة أغلوشك دال إج نيس بولب وي نيس دولت صدحة وي عيخم ليه قيتو وي عيخم بينخ يه واش عيخم ديت دال قرآن تحيان دوجدو هما قواتشم بواتش ولشتغا تحق همن تي قواتشم خبات پیامبر سنت سه قاچم بود شو استعاق تحق تحنم و قاچم ببات سولین همچ دوخش. اینا الذين فرقوا دينهم دال میآخی دین دیق ابلش بانخ دین توابجی ابلش بانخ و کانو شیع عن توابش خن لست منهم فی شی حدس ارجعوات تحق همون سه ترس داق وات عیونی دال پیامبر کشی صل الله عليه وسلم. انما امرهم الى الله دال م سر دین توابجی بیق بان بدعة تشيق دي أهلي وش نا إيش بروست نا إيش بوتري مشي مدري حتى توت أنا ها إنما أمرهم إلى الله صار بوخ ديالك بوحو أنا أز دد تندو أروح دين دال ثم ينبئهم بما كانوا يفعلون صار ملي دي دوش دو هم تندو حل دو حق دوش صار دادو تد دوش صار بيلقل دو حق دوش وصير ليل دي دي عير ليل دي دي عين قوان قيمتنا إيش بوب بنخ پیام لیل تی دیه همه لیل دیاد دیاخش دین دیار یاخش یکی دواخش دین کیک دیا بوش بانخ ایش با بخوان ایم نداوگش با خب صحیح لق من جاب الحسناتی دیک هم دیا ولج واسک فله و عشر امثاله دیا دیک موی تانی صحیح تو دیچه دیا دو نیس عمل توی چه اتنی قاتل دال سویاق و من جاب السیاتی تمو دیا ولج واسک ده فلا یجدا ایلا مثلها تقدیه دلیع از عادیات چند حجی ماردی دال جون بیکم به بات تویش نیت حبیکم ما به بات شون حق دادت ان ما دلار داد سه و هم لایز نمون تنا هدین دال زوم داد داشی حق لاش نگه فاقم وجه کل دینی حنیفا واسق حیوح دین دال طیر زیلا خات مل دوز دنیا قش دت دتی پیمرت حنی قلعتی تن سنت تداوغی حنیف خلا ابراهیم پیمر حنیف خنوعن از ویدیان داوعن وی ملت دا تيجوا دليلك محمد دين حنفاء خنوع أجرت أنا أبو الشارع حنيف يا غرف تقولون خارت مل دوج دنيا قش دت دتا نيسني قلاتر تحني قلاتر دق دنيا قش نيس خليش يوج داتون والله بالله تحني قمرك نيس خليش ميات دين ثاني دين فطرة الله التي فطر الناس عليها دال صدع قلاب حنخ لا تبديل لخلق الله دال خلق دي خوتم باتون دال قلاش بس نوع مس دعم دال قلار دال دين ديغار خوش الشو سقوات ذلك الدين القيم اذنه نيس دي ولكن اكثر الناس لا يعلمون دخو بولش بوانخ اس خوش مبات سوخن دال دخو چان خوبوات وي دخو چان تحداس الي وال سارگر دين حيس دين الي دخو برش دال يوخ خوش بات اني نبادر تيوغني اني نبانيماي زياخر ديالو تسل دي عغدي داخو عدوغجوش آيات قا يوخ منيبين إليه سأل الله توج واتقوه تديله قيرلش وأقيموا الصلاة لامز ديلش ولا تكون من المشركين مشركين يا مخلش وقوة يقدين دال شرك دي أشناها مخلش شرك دي أناها بوشان مشركين إش بوشان اقر حلق بيق بنرش إش بوشان شاش تخيط خيطر ليل ديرش إش بوشان هارسك شيشي جعد ديرش إش بوشان هارسك شيشي دي أنا أبيك بقلنيني يارش إش بوشان دريك أدم دي قارش إش بوشان هاني عالشي إبراهيم ملت تأخم بشان نخ مكة دين جعل جيش دين حاجين دين بيرو دين إيدل حاجين ولجواسك أربع ولجوا
سنی مک ویا هاورو سگ سگ و قش میخ کرد عو و خو خاشین ایدل بکن کیش بعد بیچ وی خلیه زی سند دی ایدل جان هچین صوت عدول دی هم ده صد و عدی هنر پیمر مک چی وین چخانه خوب عای قوس نی ایدل خنیش وان مک گونه مک فیری حجن گونه حت حجن چای جرگی جو خیاش وان پیمر رو هر تو ابدی شیشی ایدل پکلاس دش خانونی صد و عدی اندال یخ از عای چق دال چخان از مشرکینه مخلش ان الچه ماش مش مشركين جوهني إج بيق بنرش من الذين فرقوا دينهم دين دي قابل جبوانخ دال عن داتر تسارك يب عيسى بيق مرش عن داتر تسارني يتصل حاو بيق كاش بيق مرش عن داتر أزل بيق لأن من الذين فرقوا دينهم شي دين دي قانخ وكانوا شيعا توابا جابل جبوانخ كل حزب بما لديهم فرحون هار توابا شي شي ليل ديش دوها هم ديك خيتش اشتبهوا جوهني بس خنوالش الله هو دین دیگه آدوات چاره دولدی وسخن ولش الله و پیامبر سنت لرد یه چاره دولدی وسخن ولش الله و بدعت لرد دولد ویه تنها لردش تنها وی ازش عادی وسخن ولش الله و طول مدولدی اقول قولی هذا و استغفر الله لي ولكم الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا إنه من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد عباد الله فإني أوصيكم بتقوى الله عز وجل فاتقوه وأطيعوه يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. بس خلنا نقول الله هو بيمر سنة يعد عدخ توفيق لولدوين دال نيز لولد حق لولدوين سابر لولد إيمان لولدوين دين سمال دعا شنو هما بس خلنا نقول الله هو دعا قلت دين سمال دعا شر طول ولر ده أز طول ولر جوجات قد دولش ده أز دين دعا شنو هما جليل دير جوجات قد بي ياخش واش تحيق ما حقزت شي ديال ال شنو ديال ما لدس سنا ايز اخرج مدول دوي بس خنو الله الدين جند دول شارع مدول دوي هار ور سو قاعدي حق اس بدعه سو قاعدي حق اس طول ولر ان دق دو دول شارع دول دوي سندينا عبد الرحمن بن عوف رضي الله عنه فامر فوس مي وخا خاطر دي شي خات شين لوج دو ام خات حواش عمر بن الخطاب قيتر سو ياخذ دحل فليل دعا اش تخاطر دي واغر سو جو اخير ونوس سين سنه خن جوبا هني اخا فدر از ان ال شي بامر اولش خزات سن ان ال بامر فوسم نان يا سني تان سو بعلق وين بولش بو انخ قوانا سو يقير دعا ال شي قص غواش نخ بك تان سو بعلق وين تان باخش بو انخ سويق يردعبي على شقتك صبعك جوات شنخ بيا ام تي نعاش قيت داستو جوج اتوبوس كيرستل دي ادلي يا خاصني اعطي خمبلي مصلادين سو يلس مال خوغو تصدح نا نياقج رازن خد تخ بعد قد دات يا اخر دقس از يلا تشي عمر بن الخطاب تقم يلا خير ولرج اخ شي ود شي حتنسر شي دقاست تشي تو پیغمبر فوسمی چه و خاطر تو یا ام المؤمنین بوسب نیاغنان امدلاش نیاغنان
Боккола хайдел дох. Алсук. Супермар ен булж бош нахах, сови хог ен. Ащу ахкерш хам пхыш. Ша жужат бар кирш хам, дел ахкерш хам. Сови хог царих. Пэмар цад, агаста чилтеха, пэмар, авян чилтеха, салаллаху алейхи салам. Кацак кабаль гу гуац. Касу цу аша кит бац, жнах ен чарих. Сови хог ен элчи, цу ен цинг. Хум вац, ибн аль-Хаттаб ен, Хаттаб ва хум вац ен. Но хата бэлш не цхаком вац, стежил аз дед долж ен, ишт хэт цун ен. Хум вац хун знем, белгл ху вац ил багдан хун, цу вица чарих. Ишт кирш хамп, цуда хашик, хат цу хам элинги ха. Я масла хихм беш, айх лил деш дуа хама хадич, хихм икия, хихм бечу. Сынах, юх гэр ты шхалмэк гуац, сэн дуц уху яриах шхалмэк гуац, я, субханаллах, бақди я гэр, сумуи уху уцур, туа вол вес сэн, кэч а хэгма, сутр вол чаря хал вес, иш бэ иш, шашт хама хэзэнгэ ха, куабалдэ хамаш хай царыш. Тахцы мо чармары, дик дезыл кэбэ бат, шэйца гэ, бусул дин латдэ дац, суннат тэ ала барыш, иш бэ, пэмар суннат, Диза дарыж, поймар суннат лорде дарыж. Вей тихш заманна дуққу хамаш бусуб нахайық и кисат. Вей мехка цхан мех кисарыш куачым бы. Ударик динян дадварыш дичи. Ударик динян бал качыл хамашды. Ух цхан мехка бусуб наха лилбе болыш буа бал. Бусуб наха шаштиғи кисат лужда хам. Ва'тасиму би хаблиллахи джамиан ва ла тафаррагу. Дел динах тоус лилыш, дел динах хот лилыш. Йоғ вейк дал. Вала тафаррагу, кэсты мы кэстлыш, дал, бусул бежри дят чок, тхаур, бусул буду от шиндей, бусул бубу от шерышках, дуккут шерышках, ваши лето-лето, иныш амехка, шедолыш хан, муастыгай долыш. Дал, пэгмар гучу вэхка, Аллаху, диндан, ислам футхэ хэйта, бусул бежри мы дяди шок. Ишти ок вэгди. Иннама аль-му'минуна ихватун фа аслиху байна ахавайкум аттаку Аллаха лааллакум турхамун. Имди Аллах нах вежри бы. Ше вежри штиқи юк туайи юх. Шоқдал гахитым бэб болыш. Но тахан наха хавла тшбуа цхабол нах. Цар даггир нах биккиша аа. Даггир наха нага варж еш ахушиш. Ерш пунях дярж бы, ерш ханях дярж бы. Ерж вей бы, ерж вей бати ахаш. Иш мелци иш, каме алыш дуцыш. Нах, вашк буал би бизиш мэтти, абидин ти дизиш мэтти, китаб ти, суннат ти болыш буа нах, цаги булат долыш буа нах, бергиш ве вежри бы, ях дизиш мэтти, ерж вага битиш бы, ерж ханях держ бы, ерж мунях держ бы яхаш, ве дикка шаха, ве никэни, пакалени, халкини, ухтэхры, ткашара, ткапкэшара, цу пакалени, никэ, никчомны болыш буа, адыквай царя, цакка дэна, همون پیدن بواتش با، تحقق دیگه بواتش با، نخالقینب، ویترک ده حجم قدرتر. اش قی به بز آل دیش متی، شبیرج نیم بوسل دین تحقیق دیلش آل دیش متی، حق اینکو کلگش ایدوی حاون اخدر نی از وی عطول و نوی حتق نی حجابی حاون اخدر داد دیاخش اش انتریگش یه مومل دوز دوک معلش دوتش، پکلینی حلمش قینی ان الچه، والله بالله قینب ق. Интернет, чи кадохка хам фудис, шин цанни хихам мабингиха, калсагу, масагу. Я группа даяк, я интернет ждус бейхам дадак, я ваш лил ждуа, динцу аж дежду масагал дадак, мэллинга, шериату, ишт мюг мэллинга, асун дал чуалди, на эхзахет цармел уалрам. Ну пошел ты со своим шериатом, эн элчи, мыштхет чан. Цул бежил хияг дин, цул кутл хияг хам дин, цакка удинет халиши, цадуха, از دیانا همچ دو ترش با دیال خمچ دو ترش با ولی دعوال های دیان های پیغمبرت های آخرش با بدو این سکین فرم آخرش با شرع نهم تقلارش با خبرش با خبرش با از آن ولج واسک کافر و دیال دینا قرد ولج واسک پشول تی آن دیانا شرع دیانا تنها تعدادش هم آن سک دیال پرزق دی لین ولج واسک دیال پرزق دی بیه هم آن ولج واسک از کافر و برگ دی امت و برت تو به اش همچ دو تیج دیان، حتی دینی حبوات شش ولی لیت صقوش، حیب حس بی بیرزا بوش با، پکلینی حلقی یای به تانیق قل نخب معنخب، شش خودت خاص دیالق قمیالش دو تی، دینا قمیالش دو تی،
Аллах биляй дуцк дияна, пайгмарак амялжму дуц царди. Цинахак дияна, аз яхшук дия, сан хитр адда ашук, шо иғыз муғулыш. Халх аз дияна, вей мэх ки дух ширк дуал ми эллингиха, фунях дияди, керст бы эллар яхыш, шо аш дияж дат дякка, ширк дуал вейник, и ширк дияж нах бы яхары, шо керст ды яхыш дат. Пейту хады. Хани алчы, фасик олж уасак би, фасик олж уасак. Цунгы, Нагасан фасик волч неахди, хамаш дилдиш изволи. Яцингер сам гуш диандали. Яцингер сам гуш дулдиш дали. Яцингер хуфасик уэнди. Нагуш белгул яхка. Ханях хуфасик уэн алиш сахалучи. Нагасан диан, нагнагаха. Яйкики диашин сахара. Сабит атди, нагуш дулдиш уасак. Сут яхда иман бит атшти, Аллах ты жуатиш. Ишти диан, сгуш диан уасак. Цингер мубтади уэн алиш сахалучи. Нагасан шин цугож диан, сагу ширк лилду энна. Хо мушрик ва кафир ва анди мушт алиши мушт такфир диши наха здиш ят но азве андали дице ве такфир ди анат наха амбагды дел возлор дел вахлор аллах вачинга ц дел дини бир сенне ниц бу яцу банне ниц бу адми хали шу атш бу анит адмыш дал бан бу атш бу анит бу яхыш дин ц наха кайкы кайкыш моллах наха аш бали сан бохты бехкыш Болж буанах, цедел, возлоры, 100% нагасанна диян, ишкайкиш боли, 100% ширк дежнах мупыш. Моллах чарча. Валлахи биле, боз бочилаг, иди хиш наха, тиш буанах, ширк дежнах муп. Валлахи приметях, тиш буанах, ширк дежнах муп. Ассан дождуа хамаш адмуштики, дукку мудак. Просто дахкац, дац, дац, яхаш диян, вей, нах игбиш, толдам ухду, вей, цудах, вей, багдарда уалыш. Багдар белгул дуаққыш қахдали, ер бидатты, ердадақ дейіз, ердің ширк құлышамды, ердадақ дейіз яғыш. Наға, вей белгул цы дуаққыш, вей іждені тұғыл пудыр хейқыш дейін, ыз басыр хейқыш, а туа дейі ғертіш, а іш дат серім, бидаттали, а хоз бидатты ер, а ширк дат сер, ызым ішт қайкыт, сауіне ақ дейіч қолдайны қайк ызым. Хүхет шлепар қайкыш, ватс ыз яғыш. Ишты дейін, ижнақ пакривать беш. Цынаға, бейх мел елжу адейін, бейх мел дұл жыл, чамын не хай елжсан. Ижмерш беш, ишты дейін, вей лэтта дейцарей, вей дейін, бұқ дұл жыл жын тях дейін, лэтта даларей. Ал дейзірді, уал жмел комдалей, вей дейін, дик пакалейні киеху гер, ханзы аз яқшуагы сухи тұрадей, ханз тяға халқин елжу пакалейні, вапшета дейін, тұр халқы, алымнағы тұр халқын жкезгі бали, Тор халқын болж болж бусып нағы, ча лор деш, хамаждарыш, ханз лор цедеш, хатта не кебік мяг буатсыш, мяғы дуатсыш, дадян хамаждыш, суық етір адияны, незаконны рожденны болж буанах би, вейнік едиен, дух бэм пэнхетш, усо, дух ку не тошту, дух ку, аш представляцы бетчі бэснен дух. Аза дыш вакант. Потому что, атталаку марратани, фа имсакум би маруфин, ау тасрихум би ихсан. Дәлі оғдияны сәк етірі шөт сұқыл дейіз оғды. Сұқы шөт қозлығы үзіті шыған е ет ез, е цүнцәне уақық олы жы үйг ерзі ез. Тақы сұқы ета, шөт зета, бірейтті зета, бәд зета, бәд зета чылды. Ақы қажды дүйдіне ашы үйгіз мәлу қачыған, аз ета ғой яғыш. Еті ета, үз үйгі өлі, цүнца зина деш, үстін сесі кәт, бәж үл беріш деш бағыш дейіні, өмеқкі, аз шүгі дейіні, десі чылвек аддат, сто аддат, валлахи биллахи, сотнеми, тысячами нахмып. Ецан шейдін мұқат, хай баж му өләт әлейлік марке, ецан адеш дуа беріш дейін, законны мұдат, қотыл дейі беріш, мұттыш мұқ бұатш, адея дұлж дуа беріш, цар мұқ бейха болей, цар шой мұқ бейха бей мұқат сан, цедел возлор дейіні, бәдзі шесігік аз етай хуэн, цүнцәне уақыш сәк му тұғыны. Еті ета, бір әйттіз еті ета, цүл дейі үйгі өлі. Еті ета, үйгі өлі, цүл дейі сәп сәм дейі дайық ета, цүл дейі сағы ел жүк цүнцәу ашық ет уақыш сәк му, цүн бір мұқ мұбат, үсін мек мият, үшті дейіні, кәжді дейін аға, істі бұты бұтыш. Әне алчы, қоғымды, яғни жейну, бұқ әуәлі, бегіш бе, әуәлі бұқ құлғыңыз. Никахи, талақи, рәжәтті, никахдыры, әс үксі гейтай, әс қабыл дәттен алыр. Әбегіш бе, әуәлі цоғы никах қылырғын. Әс үксі үй гейтай, әуәлі, әс қабыл дәтті әуәлі цоғы никах қылырғын, мұқ қылырғын цоғы.
بيجش تاع علي شوز ذات حوس بيجش تاع عوالي بقون تاع عوالي تحتر دحوس بقون تخلج دحوس اش تدي يتاي اس ان الري بيجش تاع عيال شني حسيس بقي على جوح بيجش تاع عيال شي نجح سنه دي بقون تاع عيال شي بيجش تاع تحتر خلج دحوس السنه يتا تشلطع از يغير زيح ان اولي سقو سيدوال يغير زي اس عوالي ا بيجش تاع عوالي ابقون تاع عوالي بقون تاع خلج دحوس ستر تا بیگش بزنی نه ازی تایه ایغز وقت ازی تایه هر دینه ازی تایه ازی تایه یه لیت زهو یاخش مداری ویدی بعد یتی تادی تون تی عتون تون مخ بیگ بیگه بچه بیرج دش و اللهی بالله بق مت ازی آخر شوگ دی تا اسن بوز بوش اون خخ شیدین صدوزش یه نیک عفوت صخوش یه شو اجیال عرفی صخوش یه شو اش حنس باخت صخوش یه شو اش فلیلی صخوش یه دین حق دین شرع حکم دوز دوش با اون خش تن عبیه بولش با بیش اخنی سر اینترنت چی دیناری بیگ مال دوچه همه جز داد موت چان صدال نیست ورشیده جز داد صدها از همه اج دردیان اج دین احکامش عمدش نخه و نخ فی اخ واج دین هر نی لرگی چی عتی دوش هر نی نارگوش از دوست دیش میتی مزگیش داغوش بزوب نخه کاتچوش مزگیش هلک دیش بزوب نخه یاد شد ارشد یخکش نخ بیگ بیگش نخ بیگ بیگش لیلر وین حالیم بولش با نخ از کوچک نیه، نیسکلک چلوک نیه، اشت نیه نیکم سی دواش دیگه، بوسود نیه خه سی دواده، شی سی دواده، شی تر سی داد تر نی، اشت اسم خالر وین صدها وینی که خرس عبق عام نی مخبوش عده بیروش دوک دیانت شان از بق آخیتی شان خرس آخیتی نگاه سنا سقو شی شیر نیان حبیان وات شو سق گرس برده ان پریوم ندیم بر یعیلی وعولی حاولی حتی ایتانی سو وحی یاستن که بلکه صداقش از واقعی قمنی که اگر بعه دو هم چی دین رو سانی است قم وات سگ چی وی نوتن تن الله و نعلت انت کی تو اش تن هم اج وینی که دوک دلک هم خویشان بون ارب سوال جو سگ دانند دو اج دی سوال جو سگ تن دال دی دیزت از میل حدات یاقت سوی نه خرط هم اج نی دوک لیل دوی وی دواتش دو بیرج نی وی دی یاخش صلت ایتانی که دواز وده سر ایرس ایتی با قویت اپریوم نهایی تا بیر حوگر ایرس ایتی شوش داد حتی نگه احسن اگه اپریوم نهایی تا ولی حتی اگه یک گلی اشی ادنین تن کم نتی ای شوش باد خیر نگ بش نگه احسن نه از پریوم نه بیر حایی تا دلی که واقعن ولی پریتر وین ولی سیزیز گتا تن دین تخوکل ای شوش باد هنی هلچ اش محرمش باد هر میتن اسکالسک زنه دست بلگی تا دیش دو، کلگی تا دیش دو، مر بیت نش دی، نیخ قل نخی دیش، نیخ معنا خی، باخ قن بولش بو، نانش، سکه کویری اش، حیوات چه از که، سنت بلگو تا دیش، حسوات سنت از حیس او، لیل وی ان بود او، احنا دیگه دی ان از نل غلی حیس او، سوات سنت ان بل دخ دیس سنت، دو قماش دوی خر تلیل دیش دی، و این دال دی نه، مکت دوچ دال نه علت دوچ نه همچ دی. سمو بوش بولچه دیری بیری دیان اشت ازی تایحی اسونی اخ در داد دیاخش سام اشت بیگش بیش باش بولش نیاخه تر دیان دی قون خیبات یه دیان تر شی استش تلیل در دیانی که داد یه تر لیل در دیانی که بیگ مخ بولش هم داد صدها دال تن ن اشت دیز لب زنا نیاخ دیاخش بولن دیار زنا دیش باش مسایت زی تایل جو حیدوال حیات شو اسیسک دال حین مگی آیات شو سیزک صور حی سیزک خیدشتون زن هدش واقع صدق چی تاریخ حدیان دوچ دو بیروش خود هنی عالشیان اش بیخ بیروش ده اش بیخ بیتی تار بیری نه مخبوش عده بیروش دش تمو چار آل دین دال دینا خم تمو چار دین دال دینا خم عالش حجاب خم عالش تار دال پرز خم عالش دالخ ولی این سال تام لا یقولون نه اتار خواتی یخ تحور خنش منافق نهک هندوت شو اجی دینا قمیل هندوت شو پیمرا قرد هن قرد شو ایلش انما کننا نخود و نلعب اوخ بیرش بیگش بر بیگش ما بحث اوخ بیرش ایلی اوالر سر دالی اوخ قول ابالله و آیاتی و رسولی کنتم تستهزئون دیل چی دیل آیاتش چی دیل ایلچ انسانی دی بیگش بیش قردش دشو یوخ دین دال لا تعتذرو اد سرگ دین سرگ بیخ کز مدول یوخ قد کفرتم بعد ایمانکم هنی ایلچ ایمان شاشت دیزا چلتی اخ از بق پیغمبر شاشت دیزا چلتی اخ کرستل دیت توش صدها دل دین اقدیم نکرد مل کرده ول جواسک کافر و حجاب مل کرده ول جواسک پیمر سنت مل کرده ول جواسک مجمع پیمر لیلی ول جو مجمع مل کرده ول جواسک بزرگ دین شاعرش
Ламыз қалдыз, мар қалдыз, молла қалдыз дейін. Ешәрі әтіне өпцелім, сұнақ кәрді мәл кәрді ол жуасақ, кәвір өі. Сөч үжінен дұқы бағы интернет үші. Әш әні бұғат, сені қабен бұғат. Нұмсейден за әш керіст бөл қолсу, әш бұсыл бас, дейл дейін ғыртыш бұанақ, дейл дейін ғасобіна қардыш бұанақ дейін. Тақы цыму болж болшынақа, үшіне хаб ол бе. Бәт шиі та елуш яғни шиін хан лөхчі іс қалсық хайуал әсік, цін әйлі қилелдің қалсық бейбашият, цін ызы бейбашият, цін ханнық чын сәне дейін ызы вағы жуалі бейбашдат, шиін әдеж дуа дейін беріж дейін қуытыл дейді ән әлчі іс соғыт ват, әне әлчі цін дин дат, іс сән вар дейін қуынақ ват, үш тәйіп қуынқи дейін венік әйбол чханы, вей хам дейін да ғоддат. Валлахи біллай ғоддасы дейін. Суда хавес қын олч, Аллаху лорд олды дейін. Тәуір халық дабыға болжы болғы ұн хейдің үш тұқан бі, қан бағыц асақ ұсат дұтсы дұшуаны, цәддік үш ұнақ үшін. Әздік ұнақ бі, цәрін әздік қалсаги, цәрін үйкі ғамыш тұқан. Қысат ұ жүлей біп бі ақшану цәсік, рады Аллаху ану, дей әрес қалсын. Пәғмір сахаби қану, зіксәк қану, қи қану, қоз уатшысак қану, здал, қоз ұлден қандатсын. Қоз уатшымыш тұқану әне алчы, сәк гейт сөк әне алчы, мәдинәте, сөнк сәк гейт сөтігіш нақ, әз үйқ дейтті, сән не сәк гейт сөтігіш сөнк, үшт үйрч өй ақш. Пәғмір сахаби қануыз, қи қану, пәғмір сәндіна әнт сөнк, сәк кәне өліц, ая жөлей біп бән. Сәк кәне өліц, ай, ма юзан өзіну я Расулла, сөк сәк гейт кер мәлу әне әнт дейн. Сөк е сәк гөй әнт дейн, сөк үшт хүн күш дуа, хал дол сәк гөй әнт, сөк башыц нақ әнт. Аз ейт гүхөк сәк әне әнт дейн. Аз юәлі гүхін сәк әнт. Нәгә әсен сөн сәк юәлі хуәтті әне әнт сөп әмірік, саллаллаху алейсалам. Дей Аллах әй, әту бәб әтсә әнт дейн. Әне әлчі, ма құб бәтсә әтсәк әне әнт, әне әлчі, шиғ әнт сө. Сө, мұқ бі бейж мі, бі цән қалсығы цәне, сөн цәннағы цәне, цәннағы содақ өқ бейж бі, содақ еқайеті, бі бейзі із мұқ әнт. Төсіне, әне, тавар пылны цәне дәт сөйағы, үшт бейгіш бәп цөне. Үшті үсік қану, үз жүлей бі бәғы жуасық. Цынағы ән Әбі Барза Әл-Әсләмі, рады Аллаху әнна, әнна жүлей бі бән кән имраан едғулу әлі нисаи, ямурру бейхінна, ва юлаиба хонна. Ақ ұсфызақ қану әне алчы, бейгіш дұқ бейшсақ қану ұс, тауыр халғы дейін әс хиджаб дал парыз дәлі әді, өс дейін әні хиджаб бейқи ел жмар, не қална ақсақ әмел мәді ән. Үшт ән әс қалі әді, фұзмыш чақ қуалыш қану ұз мәдейін тейін ол ол ән, үші бейгіш бейш, вей бұтыш ба, бейгіш бақ үш дейін қамел цәне. Дейді ә, қоз қамел дейш. Үшсі қану ұс, тақы фақулту ұғы ұйоқ дейін рауыз. Аз әл рөхлі имрати сәйсезгі әл рәзі ұқын. Лайад құланна алейкум жүлей біп бәғы жуасық дейін хашмей етіліш, ецал әнді. Есіңіз бейгіш ма бейліш, сіңіз қамел ма дейліш. Фаиннаху индахал алейкум ла афаланна када, ла афаланна када. Уажнаға асан үшчі вейті аз үз үз дәді ән қирм бамбар аз яғни. Нусе қалны цағыр нағығы әндір аз. Тақы қалы, ва канат ил ансару иза каны ли ахадихим айямун. Ансар жмыш тұқан пәне алшы, мәдинәті бәға болыш бұ. Нәға асан мәрі еқіндіс, мәрі еқиеш тақалсық царцақ қылычы, әміратын ғайр мұтазауыжы оқтын. Мәрі еқін жолшы қалсы ғағни, айым әлі. Лам юзауыжуға, ау лам юзауыжға, хатта яғлама, халлин Наби саллаллаху алейхи ва саллям фиха хаджатун ам ла, пәймар хашт дей оқтсы қалсы ғық әні, сүн қаттылыз, пәймар қаттылыз, я Расулла, о қалсы ғық хашт долы жуиға, хайн юәлі есәне еқиті ән. Үс қаттылыз, үс шей қалсы ғық мәрі еқтіш батырыш, әнсәріш, үзілш оқ пәймар жол қылдыш. Хойер юәлі гел жуи, Ер ех итметті гиха, хуашты ух қалсы кәнні пәймір қуатты шығанды цар. Тақы, фақал Расулуллахи саллаллаху алейхи саллам, ле раджулин мин ал ансари, ансариғы цан қуынақ чынк, цан дейін ақ пәймір ой әлір йоқ дей. Зауыжни ибнатак, хайо хайей цу кән. Зоғыл дей цат цу. Фақала, не имма, ва карама, я Расулуллах, ва нуғма айни. Дердедді, ай нукриму каяқы, ды қыз, Беха караматан оақ дейіні аз хасидеді, хасидеді чуал, ейтігі, ән ейтігі әтсі әнді. Наоборот дейіні, хуіні, хабар бел бөп бұа, хадок дейл дәді оғамы, дәді олышды, тұқы оғымыш дәді дәсі, дәр ейтігі қанны рәз қылырыз. Фақалы, инни ласту ұриду халі нәпсі, сұн сәйін езіттіз әні әлір пайғымыру. Сәйін өлі валытты сөз әні. Қалы, фалиман я Расулаллах, Хани не гуал хуз ақ элер йоқ не дас. Қала
لجولايبي بياخذني صديق سقوس حاش اصحابك سكنوس سني غواصوزين قال فقال يا رسول الله ايالر سسقو اشاور امها سنيان صدقو غورسوچي وخا اشتي يوخ بيمروي فاتى امها تاخذني تشير اس نيانك خاطر تصوتي عينانك فقال رسول الله صلى الله عليه وسلم فقال سقو ايالر رسول الله صلى الله عليه وسلم يخطب ابنتك حيو يغج وق بيغمر ان ايلر نيانك فقالت نعمه اي اسم ديك هم ده سو ياخر ددو نعمته عيني سنديزر ددو ان ايلر فقال انه ليس يخطبها لنفسه شين يغج واتس انما يخطبها لجليبي بيغج وسغا يغج وس سنغ ماري يت يوخ سو حيو فقالت سيزغو ايلر يوخ دي الجليبي بن اني يعرف يال دن يال شو Ул кудат сон. Куд сэлэр су ёх. Джулай би бигса гэгэйти. Ёх ты гэад су. Алэр яз яд су цин гэгэйти. Он зэш цамиски волн дэр. Кэсэк, ишсэк волн дэр. Так. Ай цин маан аннаху. Ла яслух ан якуна зауджан. Ибнати сэйо а мархалы. Вогаш сэк гуатсэс. Цин цани вогаш сэк гуатсэс. Он не достоин дэрсэн. قالت ذلك ثلاثا قد يالر سوس لا لعمر الله از دوبو هن يالر ديالغ لا نزوجه اي لا نزوجه ويخس جوج جات سوان يا ويتس جوخت جمات سان جولي بي مش توغي تسكن قسا جويتس وين سجيغيتان خزاور باخور فلما اراد ان يقوم لياتي رسول الله صلى الله عليه وسلم قونا حاغتا بيغمر خوان ببقاس سيز قصدك ويالر سيز قرياز ياتس انه از قمال دي دعوخ ان از حغطت اروالسن ليچه فيخبره بما قالت امها نانس انر دعدوت ان قالت الجارية قلسقو يعو دا شي متي دين شي كومنتي ياغجل شي يعو ايالر يوخت اخدين از دا دعوخ ان ليچ من خطبني اليكم شي نانك ملور شوق سويخ وينر ان سون زاول دي وينر مالور شوك شن قمال خزر سون يعني. فأخبرتها أمها تأخنان ز دائلر اشت جولي بباحو يخ أن بيهمرو اشت حداوي تاور اشت تنج يغيتس يعني. فقالت أتردون على رسول الله صلى الله عليه وسلم أمره يرد إيمان يرد بصوب خلر يرد دين قلسقو أن دين Пэгмару дин дуждуа, камел зоглул, цу дэ дуждуа, амр. Цын бог юхти хасак давах ит ял ая. Шинянык. Я? Пэгмар сэк гейт ёх, сэк гвейт ау. Пэгмар амр юхти хадин, сэк гейт гэц, анс камел юхтух ял ая. Ваш вудут ся. Ан ялар не ёу. Эдфауни, дайях ит ца цигич анни. Пэгмар ак далесу ан. Шин лот чи мэри ягит ян. فإنه لم يضيعني والله دين سبحانه مروني نجع سن سون زواه لولدي سيومي يجعت سوا سون زي مدة دعت سوا سيوق جل شو مهتيني سيوق تجمعت سبحانه مرو صلى الله عليه وسلم أشت أن يعودي أسخنت إيمان فانطلق أبوها إلى رسول الله صلى الله عليه وسلم سبحانه مرو وش دعوة خير ده إسقمال إيسا فأخبره سبحانه مرك دعدي ترسو فقال شأنك بها حين لو تمارية غيت مجيح يعرياس غنيح تقرياس دعوان ايلر داس بيغمرك فزوجها جليبيبا جليبيب ماري يخي ترسو استحقني مغبتان قال فخرج رسول الله صلى الله عليه وسلم في غزوة له سلطي عدقها يالي احتقال سكت سواق دقين داتسن ساك ازيك خمار بيغمر دي غزوة ار ويالر جليبيب سنساور غزوة بوغش ناخد ساني دي فقال فلما افاء الله عليه دال شي كوت يحقا شين دو قام كرديتا اصحابين انا غنيمت فيريا تكرسني غنيمت شي كوت يحقش قال لاصحابه بيغمر شي اصحابش كالر دي هل تفقدون من احد حق سقوين ويشني اني سبين شنا حقيقي چون جيا چانيقي سقويشن دقاستا ويخ شان دقت سواج كورت سواج سقويشن اخ قالوا نفقد فلانا ونفقد فلانا حنيحكو حنيحكو يا رسول الله ان يالر دين روات سويني قيان حنيحكو ان ترجو اخش دين قال انظروا هل تفقدون من احد داغو يا حجل دين يخو سقوي شان كورتسو واغش بين سقوي
ویچ آنی قیریان. ایالر پیامرودی. شد ز ایالر توز نی. اخلاق خرتر. اخیر قالو لا سقوط این ایالر. برگیش نمیستی بودی سقوط کوریور حکوری او اندی. تیتیه. یه وین سقوط ویچ آنی قیدی. اخ قالا پیامرو ایالر یهودی. لكني أفقد جليبيبا سون سوينو تحسك يعني جليبيب كروات سون يعني أربع أمر تورتو سك يختار وس قال فاطلبوه في القتلى بوابش ناها يقي حلق لجت يعني أربع أمر بوابش يعني يقي بي حلق لجت قال فطلبوه فوجدوه إلى جنب سبعة قد قتلهم ثم قتلوه تأخذين بينش ناقيق إذا حات أرليخش يخي أولجني ورسك خنو كرسك توين سوورني يخي دين ون أولشية خنو صار حديث تاشني توري ون شيء ور دعبين فقالوا يا رسول الله ما هو ذا إلى جنب ها هو ذا إلى جنب سبعة دعوا ورسك يخي أولني ح نوقس جليبي قد قتلهم تو اجباب ابحون سارسلتا ثم قتلوه سارديتا شتور يغنير ونوح فاتاه النبي صلى الله عليه وسلم زيخي ازولش حتى ير بيمر فقام عليه بيمر دين سنت اتا ايلر دين قتل سبعه وقتلوه ورس كبير وهو كرستنخ صورني حديتا شتور يغير ولرق عندي هذا مني وانا منه هذا مني وانا منه ان ايلر دين مرتين او ثلاثا شوت ايلر خات تكون قدس ايلر خات ان ايلر دي يا جولاي بيب دي سوغ وشوان سوتنا وشوان عندي تخشي تحني يقطع وشوان تخشي تسع وشوان هذا مني وانا منه ان ايلر سوبر ثم وضعه رسول الله صلى الله عليه وسلم على ساعديه ازعت ولدي ان ينسي الكياتر از دعوه كاش دي اقاد اول ويجور از والله دي ان بيمر دي كل جيش دواتر سوت حنسى قدام قاشن زردين شي مر ويلر سوت شنكل حالة سابق مرو صلى الله عليه وسلم وعفر له كشد عقرس ما له سرير إلا ساعد رسول الله صلى الله عليه وسلم سابق مر كل جد واسرني عت ولدي أنا هم ياسرسن ازدوع ثم وضعه في قبره سابق مر شيعة ويلر السكش ولم يذكر أنه غسله يزبوط شري عندي تحس جو حاخد إنسان هني على جوازه تون سجم وي أزين قال ثابت ويخ ثابت ويخ فما كان في الأنصار أيم والله أنصار اشتيق إيدين تحقل سق مياتر أنفق منها أز مسل دي مخبول اشتدينا سنجينر أنصار تحقل سق مياتر سقل سق اللقاء مخبول اشتدال وات بابتن مخ هني ألج إزواز وات عدي أنشلت أحاق شيشي أزيالي غيرتجي طوباش دي أنا نعرق ما إخر تسقل سق سوقي سوقي ييتير ياغش اشتدينا دال أي بمخ حديالك قيرش وما يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب حديالك نجح سن قيرش ولي دال أت ويجحون حين دينش دك دوات شو أراه أت رزق حتى يتدعون فلما قالت تلك المرأة المؤمنة الطيبة السن قالسك إمد الله يلجوا قالسك قولتها المشهورة أشيدي أنا يديني تعدلت ناخدين دسلو دوات شدوا يتعدوا دوات شدوا دين دوش دتسو أنر أسو أنش خان ملادر تو انر دی اشین زو هول دی نخ مبختن گه دا نان ریاض دوات شا اتردون علی رسول الله امره دل الچن دی امر یخت و دوخ شو دل الچن بو یخت و دوخ شو از ویتی از دین زو هول دی انس حاویتر مش دو اشن اتکاز ان تو ان خانه دال جعلها في هذه المكانه الشريفه العاليه السنيول جول سيدول جول متي لقيا قر ازدال هني الچ برق مكمل باخش بو نخ قونخي بياخش بو قونخي فهمر اقر دي نسي دوجا بو اسعابش سنك حشت بولش شي شي دي سوق سوق يو قاعد راو اسقالسن يا ارس خد داس راو ياخش سمت دي دال اوترس هاني اش دي دال يو ما كان لمؤمن ولا مؤمنه امد الله اش قال سغاي مع سغاي دات اذا قضى الله ورسوله امرا دال يدل ال شنو دي تحقل حقيقي شي قليش قران تي اسقل لي يا سنه تي لي ان يكون لهم الخيره سان س إمدلاش قاسقة مع سقى خيرة ياس لعم بات سان دد داس سيبزم بلي دد داس أز إن ها ها دال عند اللي دي ديدت
من أمرهم وما يعصي الله ورسوله فقد ضل ضلالا مبينا دالي ديالك شنو متعخن وجوا عاسخن وجوا سك سن طول ولر جترج عادي جندن يا قلصك دي هنا إمد الله قلصك خني بيغمرو قلي أن إلتش بيغمرو يارم قل خني أس بيغمر ديغر ديغن ييت سوق أن بيغمر بقى أس حديان خلطش صلى الله عليه وسلم قلس هم يخطو ومجد دات مالله چن توسا يخيتي ملچ آخال و آخر سخود دلی اشتیاق ام دل آخال سکنیس اوه دیان قون خیده مج مج آخکش دال دیان قون خیده حاوت دیا دال دیزل بند دال دیکی دیا پیغمبر سنت دات سیر این الچه از یخ تو قون خیده آتش وید زنی که پیغمبر سنت دیر این الچه از سنت لیل دیت قون خیده آتش یا دات سین از دیا والله بالله دیا یخ پرمیر می یخ پرمیر دیا بوسو بخالنخ اشتخم بوسو معنخ اشتخم وبما أن جليبيبان كان طيبان جليبيب دي هنا از قيوالي از دي هنا مل إيرشوالي از دي هنا تن دوك إيرشخاندات تن سا إيرشخاندات دل ديزا دي هنا دوك دي سن إمدلا خانوز خوز مل ولچو خوز خانوز تحش دي هنا بس هاي سبتاي غوني دي از إيشا خانوالي جعل الله له زوجة طيبة تدوحكي يني تن دال اقردك يول جوا قلسك دالي أنت مألنجا متعخوك يول جوا قلسك فأمر دي أمر يوخ توخ دوات شوا صلى الله عليه وسلم قلسك كرامة الله من عنده سبحانه وتعالى الله شين قرقر دي سن سيدي أن دال اشتني قلسك يني سن سدوح دال يوخ الخبيثات للخبيثين بعيخ دي برش بعيخ چانب والخبيثون للخبيثات قيتوها معنى قلنا خا قلنا معنى خاي تما عندي مفسرونش اش دقات اي عايشه ثاني هم تقلاش خانه تجيني تحقق دسا دوجلوش ايات عدو ايات دير اش ايات تجنيني دولش دالني عايشه ت سيدي دولش قران ايات دوس دي اسن يشان دال يوخ اسن يشان سنواش دو ديخ جو ام خار سعد شان ياخش دالني قران ايات ثاني عايشه تنيني بقي يول شهات عايشه تبيع مل دوجو همي بيغ مرتينا بيغ مل دوجو هماش دوت شيلو جو بيغ هماش تي هدي انا ليلوش دي انا تصادو اخوك دق ويغل غاشتيقي كيتو يعني بيغ مل دوجو دي بيغ مرتينا هماش تار دوت شا قران ايت ثاني دي كيرستل ديش سانتي بان ليلوش دي تصابو انا خبو وي شارخ سمو شارخ خباتس دي قونخي بيغ مرتينا هم دوتش بولشي سغات اهوان تون ايديولوجي حياتي جات قونخ ووجو بولشي إمدلا وجو سقو صدحة والطيبات للطيبين سأنا برجدين سأنا كان بو الطيبون للطيبات قالناخ معناخ أولئك مبرؤون مما يقولون سار يغفن نغدوتي دال سأنا بيبش انترنت قدم دوحنا بيه ملدو جنعامة سأنا شناها دوتش نوا كبك مخبات سار الله ديانا سأنا برج سأنا بيب سأنا تيرني بيخ دال دا إيصاب حنخ شو سار يغفن نغ ياخي سأنا عدوش داس الله مغفرة ورزق كريم دال سأنا جيش ديات سأنا دين الله خوز رزق ده کیش ده؟ صدق چی؟ بوسو بچری از یخشوق دیه. ششکل الله چه؟ الله دوها. شیدیال تانی، شیدیال تانی، شیدین تانی سال ای حزم دول. و من آیاتی ان خلق علیکم من انفسکم ازواج لتسکنوا الیها و جعل بینکم مودة و رحمة. این فی ذلک الآیات لقوم يتفكرون. دال دیشی آیات اقدام یاقی. شان قلنه معنق نیه. شن دیگه می باش قلنه شان قلر و معنق. هني از لتاس كلو إليها شو صار توجد دول شان تيم خوب بول صار ثاني وجع على بينكم مودة ورحمة شو عن يقي دال قهية مبي الله بي قال سجا مع سجا ما راس يسجا يقي دال بيزن مبي الله بي إن في ذلك الآيات اللي قوم يتفكرون إيش بوش ناها دوق آيات شو مديش سلج عقدي مع سجا إحداث شي سيسجا تسا قال سجا تسا شيل إيش هيول جول دال شيل إيش حق الله دوج دوج خلقن ثاني الزلة دوق دواتش الزلة قهيتم بواتش الزلة بيزم بواتش دال حين دياد الجول ديكن ازل خم بيج واتش خلر از يتاحو از يتاحو از يتاحو از يتاحو از يتاحو ياخش بعد زدين قلنا اخ اش قمي اخش ديت سابوش بوان اخ سار قلنا اخ بوتو بنب بتابيان اش سار استيبات نگا حسن چو خوش سار از ديادالي هن چلت اعمدي دال گشت دي دوحن نگا حسن بيگش تا اندالي بقون صح اندالي قلس از يتاحو ان حبق اغديال چه اسحادين سيس كيوات چه دايوال شوز عوالي دين شد زي تقول قوز عوالي حيونا قشت غماري اخا سن تياغي اخا يا ازوان يا توي تاتاين سول دي اخ قبوت باقا ادة تشق دي اوست اخمار از رياز يلي نقاس الحوق يا كرد مخبه اردودان تخمى ازيوالي بقو يحتسحا اشت دي واشت
бахни бугуяш бу калнах вейдина тагана масейтиз битибита цаннин царцани важдерзина дольге кететсидеш харца бу абириш деш дагвы весхан волч аллаху цмудо уж луч хамаягы лор долдуй аз дехрдин сам аддарш вагни цадавы кейнах бугул аз дехрдуш вагни ваш фулил ду хаш ваш мала нигли бу хаш شو مس نعدي دا أخوجي تصغر ده هذا يعني متي يواش ديد عدول شو تأخذ سلطة هذا يعني إنترنت شو تا رولك حياتني سوني أخدي أشوا ماما برستي بابا برستي علي مليل دي حشتو أصلا مليل دي حنو ملقي كاني حنو طول دي مش عارفين أخوج ده شو ده نان قدن عاقسة خدتو أش ليل دي حشتو أش مدي أش ليل دي أون دا واغني ويلخ ويلخش از دیگر دو حکی ول میتک حقیقت سون واس و شبر دو جوادیان زمیک شبر دو جواسک تقدر دعو خدا وقت سید ماو چیسلا نباغش بیت ینوار بیت آرویان سیرن بار دالش سابرش یه نیکسش اینترنتی یخو تین از سکیتش میشن تنع عقسالات شی دعو خاو میچو خاو این ولید دو جنانی فیان ما از عشق و جاش مچو خواه یا خیت تیم هن لیل دوش هشت دوتر هم بیل بوش شاید دین آنوی هم بیل بوش هنو طول دیت چونیم ملوشیک اش دانن عاقسا تاق پرم دوش تاقم دوش شاید بیزن بر لیل دی شاید بیزن بولت چه داخ مگید دین اینر یه دهت از نی بگ بزارو مگه میت ایسایو چه اجو سک سر حیا خرخ وشنش وش مو گود رج دین زم سک میز شبر دیوغنیم بیسن بار دالش سیرن دعو خاو 27 چیسلا ینوریا نو تینن زاسون تام خو شیشی لعمی ولش دعو خاو ولی دوخ ایه دوهن صوی الله نی حیدانا نه ریاز دی الله والله حدانا نه ریاز دوتش حو تن ظلم دی یلس مال یق ول عیاخی دیل وزور خار سانق بپ حی خا چوی خاری علیل دری حموچ وغا حموچ قوسون و هو خوی دعم ولی شو سگنی مش ود صوغش فلي ود صوغش نجا حسن حسني دعوي جا حو نجا حسن طول ويا ولي حن ظلم ديا دلي حن ظلم ديا شارنا بس خنوش الله بيخم بوب تاني دال بيخم بوب تاني نو تينن زات سام ده ويمخ ك بيزوستي بين دو قنخ بر دعوي جا بين اش تخل ترلو بس خنوش الله حن تمل تقيدا ولي حن تمل قيدا شنا دال كل جش دق دولت سار ادمش بلو قشي عوش بس خنوش الله وقل ويل تاني اش نیاخنیان اش کی نخ ایخ برجی اش دعقول رجی تن زلم درجی وینی قیدی دعقیلان اخ با اسیاق تام ادش واقعی بعدش دعقولی وینی قی هنوز از فامیلی میاخن گهدی ابزارت نی دردیک دنیا کار زامدوالی تخ فامیلی هنیا قای تخ سندوتیان وینی قی اخکز مرجی حق خواهی اسلام از دیوال جواسک دعایی شیتی کاش دعش ودش گرز دعت نیتا بوق یک قیدیان تعش کن پذیر نم آبرزم نی گرز دعت نیتا وین عقلا سولت یه از وین ولش با نخ بی نخ پلگیش تو حقش حد دعو در وق محنی اخ وین ریاقش تغن مرشی لیلش بق اینی که دوست جوسر داد تقنی و تلیلش هم داد دیال ماستقل دیان اگر بیاگ مل دوست دارم اش و اینی که حلیل دیش ده نگاه سن اج نخ پتاه دیش با نخیه نخ دیم پت کاجیش نخ دیم بابش نخ دعقولش نخ دیم بزیسی نخ بابش اشت بولش بولش ناخت قیدا ویگا ولی شای الله و قل ویل سندی دال شای دیز لشتی شای دیت این وشکی شای دیت نم باخر تی دیت دال برکت مدل سان دال سیز باخل بش دال گوش باخل بش یکم داغ صدوتش و کمین کی نخ میخکری صبوتش بول نخ ناخت سه احز بولش با ناخت سه قیا غاز نی پید کج جو عمه جو اینی که خلق نی اج دیت نت تغنه دین حال بیم بولش با تبو نخ داز از برگی جهت سبوا لیش نشدیش سر خا خوش سر دو اتقل لیل دیش سر پید کج بلگی خوش سر نخالق بلگی خوش سر نسخا خوش اش تو دیم اش پید کجش بود نخ هن صبرش چی بیخ که باخ تاری اش یوس رج دیم وقی آخ اند 10 میلیون حدا اند 20 میلیون حدا اندی حدا اندی هن زعلش دی آخش سعی ماش دو از لیلش واللهی باللهی تاللهی از هم دیو از وش سعی تانی سنان زیا وش از ولی سنان زیا وش پت چه ولی از سکلاچ الله عدوم بو سکش عش وش جلت س سعی تانی دی این مدل دات از یه سنت اگر لو مخو گیت یه اش مخ با خیرتر یوسر می تانی از بیگ
نگاهشان صار پت احتیاط دلی نگاه، صار دیانه نگاه کلیش تو خود دلیک تو خود دلیک باخته، صار نگاه باید بیا بالی، چیو اکیز یا ازش، هر یه التیشات، کد اولش تگو، سی دوز ولش تگو از داد، فدشی قمن بوسب نگاه، کل نگاه معنی هات خیده، نگاه باید بیا پیت کجی ابوش با نگاه، اش گاو خر با غیرت قات، اش صارگ پیت کجی یا گر مارکه، اش یادش پیت کاش در یاز ولش مارکه داد دوشم داتس، صد وحشی. اشکال خرد سباعلیت، سرسوت تقویت، سانم دین دال مغلانی غلای قم و بتو باتش، سان مات خود شاشکال خرد باب، و اللهی باللهی باب بات، اش دیال ماست غیدین کال خرد یا گاتش، نگاه سن، اشکال خرد باخ ان، لیز بوش نخ گیاخ نی، سان که یکش نخ ب، سرتن نخ ب، که دو سر پتات بیا بوش با نخ بی، سر باب نخ اش ب. سناغ هنیه شش مگش دو شش دال نگاه سنم عاشت عدیتی بگی حلواتی وی عاشت عدیتی سناغ هنگ اصل دی یوریدیشکی اینیان فینانسوی اینیان پامشیه هنی عالچش دیال ماستری با سنیو دیال ماستری ولت ولدین دلیلش اولجات ترمی چی اخکی جیش اش سن نیه هنز نه حلوتش لات کلوتش بدال مولانی لیرکی جوکش نرکوادگی جوکش یکم حالت دیال اولجا یا اسرجی اجی دیانه قیل مکه از دیگر دشوار شایته پنی قیلی حال قل ولی مع ولی دیان اجی ولعت دیانه دلیل دشوار شماجات چی اخکی شماجی اجی وسخن ولش الله و تناغه ولعت عزند ولد وسخن ولش الله و تناغه یکم عزند ولد وسخن ولش الله و ناغه تو قدرش نه حق حیی درش نه رزق دوش یا جا کرب زنیارش نه یادش نه اشتنی ولج قیارش قیارش پیت کجیارش نرکودگی جارجیرش نه قانع سعیح بولرش الله و یلات تند دل تاریال دین تو قدرش دین تو قدر جهاز نگاه سن آسوزن نواشفلی لغوش شو دیلر دو کردش داشت داشت دیال دین تو قدری از یخش وقت اقتصادشون حکم کرست خالرده نگاه سن ندی شوش تغوش آشش هم اندلی دل گشت دشوان تو بودی یخ دیرزلش دیلر شوش تو بدر گشت در دیخی تاکدی هنر دال گشت دشمن دال نیش نیاکت دخول دوی وسخن ولش الله هو و عملش تو ایل و دیزلش تو آب ول قولی هذا و استغفر الله لی ولکم